ایواره و خوش بینرین چارپل مدیا و پیف تیوی ایرو هم دیسا ده حلقه کی نو دا به مجارین گرم کل ولات مال طایبت روجاوای کردستان و سوریه و هروها بگشتی لکردستان و به مجارین گرم ام دیسا بوارانه ده هم میوانه منین هیجا هنه رئیسدار سبیحه خلیل چالکوانی سیاسیه و حواس عگید هروها سیاست مداره هلبت هوالمنی برنامه چیکر و که ام هرگاه بهورانه برز عبد الباقي حسين ام بهورانه دیسا لورن ام هیوید کن که هون جوی برنامه جی سوده ور بگرن البت بپرسو و تبنیه و دی برنامه باشتر به پیشیا که ام پیشیا بجم برز حواس عگید بخیر هاتی و هروها سبعه خان تجی بخیر هاتی سرچواره هاتنه پیشیا که ام در باز مجاری خواه ببن اوکی ویدیو که می کرده یه لسر مجاره امی گداریا وام بکن و پاشه جی در باز برنامه خواه ببن هروها هونی دزانن که ایرو ده مهیه روژا روزنامه‌وان جیهانه ام وی روژی لروزنامه‌وان جیهانه پیروز دکن هویه سرکفتن تخوازن و بله که ویدیو ما بینن کرم زحمت نبه بله دوباره هون خیراتنا سرچواراتنا ما مستعل باقی از خواستم تو میوانا به بینر را بدی ناس کرن بله جم در بازم بله سپاس که میرزا و بخیرات قلی جاميرة حواس و صبیحه بخیرات دی پروگرام هبش برا پیف تیوی و چارپل مدیا ده تماشاوان هجا و تفجی بخیرات سپاس قلکش بو کومنتاری و نویسان دیه از يعني حردو میوان عزیز از بدم ناسیم بوه داكم باشتر واناز بكن كك حواس خليل عقيد شخلتي مي روجافاي كردستاني شهري ما ديركي أبي خندنا خود انستيتوت عند زيارية دواري إلكتريكي وخندبو باشر ماستر دواري بيوندين ناف دولتي ورقرتبو خندنا بلنديا بلند أوه إيرو رول باجاري لوبك دمين ألمانيا دواري سياسي ده اجميج و دواري سياسي تفكرة كردي ده كار دكج سال 1950 دماغو اندام بو ده بارتيا پیشوروی ديمقراط سوريا انجي روجاوای كردستان و برپرس شاگرد ابون لباجار حسكي هر وكي ديجي ايرورو وعد يعني اندامكي يدا مزران دنا تفكرة شاك سازية كردي لسوريا وهر وكي ديجي دبيروا مكتبة سياسي ديجي يعني بيروا سياسي دي تفكري ده جهه خود دغرا هر وكي او ببونو نري بتفكرة شاكسازية كرد لسوريا ده انا كسيده نو نري ويل انا كسيده بو هر وكي نو نري وي ده باجاري غركي لگه يا قد كذا هريما جزيره ده يا انا كسي او برفسي انا كسي بولور هر وكي بيجي انجمنك چه ببو یا گل اجبو اشتیه انجی اشتبون گل لوی هريما گركي لگه منطقه جزيره او برپرسي وي بوديسا وك برپرس انجي كسيكو او سازي دا مزران دبون
ایرورو اندام د هیئا یا دانستندنا یا سوری ده کنگره ریاض دو چه بو او اندام بوده ده هر وکی دیجی اندامه د بیروا دانستندنا یاش در وده و یا دیپلماسی یا انیه اشتیه و آزادیه او انیه اشتیه و آزادیه نابرا انا کسی پارتین عرب الهرم جزيرة شبو وهناك في اللهجة العربية ایرورو دیسا اندامك جوه کومیتا یا کو مافی پیکاتین سوری د دستور سوری دی ایروتین اکساندن جنیفه او یک اندام جوه کومیته ده یا گو پشتوانیا مافین و پیکاتیان د سوریا دکا تناسين كحواس وكسكي اوبوزيسيون لديجي ريجيم سوري ريجيم بشار الاسد د سال 2004 هاتبو برتن دما شو سرهلدانا قامش لهات الدار خستن دوازه ما اداري 2004 هات گرتن و هات اشکنجه کرن به زندان شامد سر دست ريجيم سوري از البر درباري كحواس راوستم از هرم جم خشكا صبيحه خليل او جيش خلكامي روجافاي كردستاني الهرم عفرينه ایرورو لألمانيا دمينه باجارك نزيكي برلينش 2014 هاتيه بويا فنابر لألمانيا بجهد دبه كوندناوي او دوار لتراتورا انجي توريا زمان انجليزي ورقرتيه ببو مامستا زمان انجليزي تشل حلبه والباجاري حمصي سياسة مدارك ناسه چالاقوانك دقلك واراده هر وكيليجي او انداما ياكو تفجر سياسي آجنان لسوري هاد دامزراندن او يك جوا كسابو يرورو اندامك ده كوميتا يا شورمندا بون اجتماعية ولات يعني او جنن سوري حمي خدانه هف دما دانستندن چه دبه جبو مثلا نشتماني جبو همي سوريا او اندامك ده هندري ويد از باور مفتنی درباری خوشکا صبیح الجنه هبون اگر تشتکی زیده هب او کارله زیده بکه و هر وقتی دیجی که حواس اگر تشتکی مکیم گوته به ممکارنش تماشوانان زیده بکن درباری جیانه و یا سیاسی و یا چالاکی سپاس کت میرزا کرم بک تو کار بردوام بک بله دیاره تشتکی کل زیده بکن تنه کمجن تنه بله دوباره اون هر دوجی سر چعواره هاتنه و مجاری ما مستعل باقي جوارا شاندبو امي لسروان مجارا باخفن ام تشد بينن تشواد بينن دبيجي حتى كامل سروانا باخفن مجارا ما عوليه البت هفديتنن بين تركيا والرجيم اساد يجي اساد وروسيا يا وندزان تركيا 2016 فردا جبو هرما كردي لسوريا يجي بيجن روجافاي كردستاني جبو كل ويد كرد بس تشتكي ما بدس نخن هر حول ده بشتي حولدان بيشي بشتريا او تروريستين يجي او جروبين تروريست كل وين انها كنها بيرا او كم بيشي بشكريا حتى بشكريا داعش كير ببرو بتشتي وسا بوي اواي تراوينا كير باشي چند اوبراسيونا كير 2019 دا تشوز هناك درين وي دري اشغال كير داغرت حتى عفرين يجي تشو لوي دري داغرت ورحز جويد اوجي بتراوينا كير خواست زونا كي 6 كيلومتر بالنابي يعني حتى تي معناك وحمي آخر كردستاني بخبني دستي خواه 6 كيلومتر تخوازه زونه کی او بکه که کردا بی کردا زونه کی که نکرد بگشتی عربو کسی که او تخوازن دوی بجیب بن خواست و سببه لی به آواکی بسر نکت رابو داویه ها ایریشکی هوایی کرد هلبت ایریشی هوایی جی اگر ایزنا روسیا تنبت جبر که هوای سوریا بگشتی دست روسیا دایه که ایزناوی تنبت نکاره ایریشک وساب که و امریکا جی چاوی خواله بگره ورحاصل ایریش کر لی او جی تیراوی نکر خواست ایجا با آوای بجایی ریا عرضی تبلی بچه
وان در اشکال بکه لجوه گلوپا کسک ندانه و ساما ایجا پاشی جی رابو حولی خواه گهرت خوازه آنها به بشار اسد را که بشار اسد 2011-12 ورده دا دگو از بشار اسد جوی درخم بچم نظام کیجا مزگفتی لوی المجا اینیه بکم المجا اینیه بکم جوی بچم با قبر نظام کیو فلان و فلان زیارت و فلان جی لی نبو رابط دجاتیا وی کر وی تروریست حساب کر وی قاتل کر حساب کر لی آنها جی ایجا جکو الهام هاتیه دخوازن ها بشر را ببجاردن بخشکو برا جبوی ویجی جبره ده البته ناو استخبارات آن ده هفدیتن هبو لی او استخبارات داویه ها خواست که هیدی بین درجه کی که بکاربن نزیکی هف ببن پشتوی جوی درباز بون ایشه استخبارات تمام بو وزیرین دروای وانا هفدیتن لروسيا لويجي لهف كرنا هناك خالوان هنا مشترك كنت خازن لسر وانا قفتو بكن هلبت دا خازن سوريا هنا ودا خازن تركي جي بخوا هنا حتى انها وسهاتيا او هي كان هفديتنا بكن ايجا كاد بسر بكفن لهف بكن نكن ام او كينز عند دا رولا روسيا سرتها هي رولا امارات عربي دوي وارده هي حتى كانجي بابا بتشد بيجن روسيا زدتر امارات عربي دبيشي دا دناف في ايشي دايه كامل زنا از جواب بپرسم اما يكسر بچم با رزدار حواس عقيد جبو فيا تشد بيجه اما هدي بيوا بچم بله سلاو ريس دسبيكي روجا روجنامواني لوا و تمامي كارمندين روجنامواني بيروز بي هيفي دارم سالا نو ديسا دبارا اوجي لوا بيروز بي ولاتي مرتواي وصالا كي جدا بين سالي درباز بي براستي جبر ام 2023 وقتی مثلا دیروکی ام بحث بکن بورينا 100 سالا سر پیمانین هاتنا دانين در حق كردا و هشتيا كرد براستی 100 سال درباز بیدل 4 ولاتا پارشبونا 4 ولاتان باوریم ده حتی راده که هم نکارم بیجن ولاتنه نشتیمانی هاتنا آوا کنم قاسی دستلات نه چاوا مافین نتوی ملتا تيدا ونضا بكن وبطيبت مافين نتوي كرد وقت ملتا كي سر خاكا خوجي هر چار پارچه کردستان ده هیوی دارم دوماهی الوا پیمانا الوا آستانگیا 100 سالیا نهده ایسال داویا وابه بگمان وقت کن زانن یعنی رولا سوری تمامی ایرو بوا رو ناف دولتی نما رولا کی تن خلق سوری وقت دسپیکا 2011 خلق سوری درکتن جعدا و به دنگ خواه باد کردن آزادی و سنگا خواه رود بری خوددان فنگین وی رژیمه چاوانی آزادی وقت داخواز آزادی جیجی بکن و مافی مروال هندره سوری ده جیجی بکن و گورتنک دموکراسی بندنگ خلقه ده سدمین تکلی آن نیزیگبونا رژیم برنگکی لشکری داخواز و مافین خلقه هندره سوریا ده بو سدم روشا سوری هنکی کتن قناغین جدا ده قناغا یکی خلق هنکی مجبور بون راهجن چک قناغا ددوی باوریم ده رژیم حتی راده کی مزن پشگرتنا هبونا گروپ تندراو کرو هر وها بو سدم هنک ولاتین دیجی دربازون هندره خاکا سوری ده و اوجی بون آلیگر مثلا هبون گروپ تندراو هندره ویده هنکی روش برنگکی جدا وکی دویجه نیزیک بون سربون بو سدمین بریار ناف دولتی در حق سوریه ده در که 2012 به داخویانی جنیف یک یان بریارا 21 پشتیوی 2015 ده بریارا 22 54 اف بریار هیزی ناف دولتی به حاضر بونا سوریه وک نخشره یک سوریه را هادان لی تبلی اریکرنا و ولاتال سروا بریارا و دانینا و نخشره سوریه را حتی انها
خواندن و نەرینên جدا جدال سەر مەسەلا vê biryarê her welatek gor berjewendiyê xwe wê nexşereyê dixwîne û gor berjewendiyê xwe nêzîkî wê nexşereyê dibe ew jî dibe sedem heta niha pêşveçûn mesela çareserkirina siyasî de çênabe çê danûstandinên destpêkê em bêjin çêbû çê piştî wê danûstandinên gor ji berî Gêrbêdirson dîmistora wek nûnerê civaka navdewletî çar qonax destnîşan kirin wek qonaxên pêşveçûna ewî dîtin ê biryara navdewletî 24 mesela desteya veguhêz avakirina yan çêkirina distûrekî neh Sûriya re hilbijartin her wiha yani şerê dijî tîrorê û grûpên tîror hundirê Sûrî de ev çar xelekên sereke bû hatin danî lê hûn zanin yani yek tiştên sereke û sedemên belkî welata nexwestin wê nexşereyê wek lazim rêve bibin ew dibû sedem astengî diketin pêşiya va danûstandina Komîteya Distûrî heşt civata rûniştine li we heşt civata de tinê xal hatine pêşkêşkirin û qet hatine pêşkêşkirin lê li hevkirin ser yek gotinê jî nebûye navbêna beşên cida cida ê Sûrî li hundirê wê de ji ber li hevkirina navdewletî nebû jê zêdetir qonaxa rewşa Sûrî baweriyê de piştî mesela leşkerî hat halê derbasbûna hêzên navdewletî ew jî bi rengekî cida wek dît belkî hinekî cenabê we amace jî bûye kir mesela 2015 de dest pê kirin wekî dibêje çawanê xakê li hevdû bigorin ser esasê bercewendiyên xwe wek welat biparêzin ne ser esasê yan bingeha çawa miletê Sûrî werê parastin û ew bû sedem belkî lotka esîtanaya yekê yan belkî danî kirîn û firotina xaka Sûrî û dayîna xaka Sûrî destpêkê ji xaka çar devera çar herêma de wextê bazar bi Nusra re bû deverên Sinna deverên Elewiya piştî wê derbas bû mesela Helebê wek erekî bajarê di duat tê naskirin li hundirê Sûriya de bi giringiya xwe yê aborî de hebûna xwe wek millet netewên cida cida li hundirê wê de her wiha wek bajarekî zehmekî mezin xelkê an welatiyên wê deverê wekî dibêje bajarê di dual hundirê Sûriye de Heleb hat baweriyê me de hat firotin piştî lotkên esîtana û danûstandinên wê çêbûyan têkilî bi navbêna wa welata de beramberî wê çawanê dever nidî wekî dibêje têxê destê xwe de yan astengî taybet dest pê kir sînaryo kat çêkirin astengî beramberî wê li ser deverê Kurdî hêdî hêdî werê kirin Bab hat û Cerablus hat û tevlî belkî hinekî ji ber Diyarbêj temaşevana timamî re em bêjin nimûne Bab hebûnekî Kurdan ne hindik li hundirê vê deverê de heye yanî em wek xelk Kurd ê wê deverê de belkî rejîmek diktatör rê nedaye em bêjin ti ihsa yan lêkolîn çêbin wek birengekî yasayî li hundirê va devera de ka hebûna Kurd çiqase hebûna Ereb çiqase hebûna xelkên dî cida li hundirê wê deverê de çiqase lê xelkên me wê deverê ê ji xwe re lêkolîn wek nasnema wa nas bikin wê deverê zêdeyî sedê sih xelkê Kurd li hundirê wê deverê de ne her wiha deverên dî ew bûn sedem hêdî hêdî astengî diketin pêşka projekî baweriyê de ne tenê proja Kurd proja xelkê Sûrî timamî ê dixwazin azîdîxwaz ê dixwazin rengekî dîmokrasî peyda bikin yan daxwazê wa dîmokrasî bû li hundirê Sûrî de ji ber wa bercewendiyê cida cida jê zêdetir derbas hejde belkî civatê lotka esîtana hat navlêkirin û pişresoçî çêbûn ew hemû bû sedemên ji demekî sedê heftî û teqrîben hinek heftî û çar heftî û pênc xaka Sûrî nerbin kontrola rejîmê de bû sedem ev xak bêhtirê wê vegera bin kontrola rejîmê de zêdetirî wilo grûpên tendra û çi Daeş çi navlê dikin Nusra yan desteya wek ew navlê dikin Tehrîr Şam
یانها ناوێ خواهاتی گۆرتن ینی ئازادکردنا شامی و هەکەم وەرگەرین کوردی ئانها ئیرول ئدلبێ هەیە بەشێکی فرەح دەمەکی دەرباز بوون هەندرێ عفرینێدا باوەریمدا حتا ئیرۆ هەبوونە کوێل هەندرێ عفرینێدا هیم بەردەوامە تەولی ئەو خەلکێن دی ئێلوێدێ دبێژن نا نەمایە لێ باوەریمدا هێم بەردەوامە وەک ئاگاهێن الجەمە هەیە بەردەوامە هەندرێ وەرێدا بوو سەدەم ئەو گروپ نەژی هەنێکی زەخم ببن و شەرێکی یان خەلکێکی بەرامبەری وە زەعیف بکن شەرێکی نافایی هەندرێ سووریدا پەیدا بکن و گروپێن تەندرا و دەرەوەی سووری دەربازکردە لێدی مەسەلات ئەم بێن پرسیاراتە سەرجەنابێتە ئاسەرەکە مەسەلا وا دانوستاندنا یان گوهرتنە هەلوەستە هەک ئەم ناو لێ بکن دەستپێکی هەنێک وڵاتی عەرەب ji ber destpêkê nêzîka 123 welata têkiliyê xwe bi vê rejîmê re birîn yanî daxwazên miletê Sûrî timamî bi erênî lê nerî fermî bi rengekî siyasî bawerî hêza opozisyona siyasî anîn ne bi rejîmê anîn qunsulxanê xwe û sefaratê xwe ji Sûrî vekişandin lê hêdî hêdîkek vegera sedemê wê jî wek min got ji ber mesela peydakirina grûpên tendra û hundirê Sûrî de esayişa emnî û a deverê wek ew navlêtkin metirsî li ser çêbûn grûpên İslamiya siyasî İslama siyasî hat baweriyê min de bi rengekî zêde wek dibêje jêre her tişt hat pêkanîn ji ber ew zexm bibe û ew diketin berjewendiyên rejîmê de jî û berjewendiyên hinek welat ê destguerdan li hundirê Sûrî dekirî ev hemû bû sebebên matirsiya destpêkê hinek welat û taybet welatê Ereb xwedan hinek welatên Ereb xwedan paş timamî ne timamî hê beşek şwa berdewamin hê beşek şwa qebûl nakin ev rejîm vegerê wek em bêjin Camia Erebî a wek rêxistinekî welatên Ereb têde yan bêhtir Ereb têde bin wal hevdû komkin hê heta niha qebûl nakin ev rejîm vegerê li ser wê kursî lê ew welatên Ereb ê çûn dîtin ber çavê xwe aliyê rejîmê de Sûriya wek welat Eyranî û Rûs her tiştî ji dest wa dixin tiştek namîne wek hisseta wa wek behra wa ew dibînin li hundirê vî welatî de dibînin wek dibêje namîne aliyê dî de beşê opozisyonê Tirk derbaz bê û Tirk wî beşê opozisyonê wek kaxetekî ji xwe re kar têne ji ber wê yekê vê rengekî bibîne ew çawanê Sûriya wek welat wek ew navlêtkin girêdanê wê yan helwestên wê û têkiliyê wê welatê Ereba bimînin ne ew bin ê dixusirin vê şoreşa dibin vê meselê de adîl aliyê dî belkî welatên dawiyê ê hetan ha beşek fireh an penaberê Sûrî xelkek li hundirê beşek ji opozisyonê belkî carna tê naskirin wela opozisyon hemû li Tirkiye ne wilo e desta danûstandinê heft laşên siyasî an heft laş ciyê xwe li hundirê wê de dibînin ne heft laş li hundirê Tirkiye de ne beşek wek navlê tê kirin îtilaf li hundirê Tirkiye û hinek grûp pêçekdar ê wek dibêje Tirkî alîkariyê pêretke ew berdewam bû wek mesela xwe de lê rola xwe a siyasî jî guhort ew di tişta ve baweriyê min de girêdayî bû yek ya esas mesela hundirîn de wek hûn zanin yanî rewşa aborî li hundirê Tirkiye gelekî xirab salê dawiyê de rewşek aborî gelekî xirab tê li hundirê Tirkiye di do partiyên opozisyonê jî li hundirê Tirkiye de heye wek kaxetekî belkî şerek navxwayî mezin li hundirê Tirkiye de kaxeta penaberê Sûrî li ser dibin tevlî tu ji min pirsê wek kesek nav siyasetê de yan îb civaka navdewletî de Tirkiye feydeş hebûna penabera li hundirê Tirkiye de dî çil meselê aborî de çil meselê wek dibêje wek karmend bi perek erzan hat kar anîn çêb meselê heta wek kaxetek dexta siyasî heta îrojî tê kar anîn li ser hemû asta wek dibêje feydê jê dî lê mesela hilbijartinên pêşiya Tirkiye de nîvê vê sala werê de ew kaxetek wek daxwazek bêguman
پارتیا دەستهلات هەنە کەس ناسنەما تورکیژی دانوا بەلکی تخواست فەیدەکیش مەسەلا هەڵبژارتنێ دەژوا بکە ئەو بوجێ مەترسیە رەخ بەشێکش ئۆپۆزیۆنێ بێکار ئانین دژیوەش بەروێ بوو کاغەتێک خۆرد شغل سەر بوو ئەڤل ئالیێ نافخوایی یادی مەسەلا سینۆر و ئەو ادعاء دائما تێکردن تهدیدێکش ڕۆژئاوای کوردستان یان وەک ئەو ناولێتکردنش باکوورێ سووریێ سەر مە هەیە بڕاستی نەولو یعنی هەنێکی بەستنێ مەهانەنە کارانینا مەهانە لەژبەر چاوانێ بەرجەوەندیên پای سیاسی جیجی بکن و تنێ ڕێ نەدن یعنی ئەم هەموو دزانن دەمێکی درێژدا ڕێخستنا تیرۆر ئاداعش سەر سینۆرێ تورکی دەمێکی درێژ ما سەر سینۆرێ تورکی گەلۆ معقولە ئەو ڕێخستنا تیرۆری ئاداعش وەختێ جڤاکە ناودەولەتی تمام هەفپەیمانێک چێکریە شەرێوێت کێ ئەو نە تهدید بوو ژێرە لە ئیرۆ تهدیدێک ژێر چێ بووە یعنی و هەنێک پرسە کوردیل هەندێ تورکیەدا هەیە ئەس تم وێ دبێژم ئەو پرسە کوردیل هەندێ کوردی تورکیەدا باشە وا جەنابێ وەژی دزانن باشە تێکلی نابێنەوە و پەکەکێ دەنینە تەولی مەسەلا ئاشتیە وەختێ دەما هات و ئەو پرۆژە ئاشتیە برێڤە چۆ تێکلی نفرە چێت بوو بێنەوە و پەکەکەی دەل سەر هەموو ئاستا ئەو دانوستاندن چێ بوو باشە چما پرسا کوردی پارتین دی ئێ کوردستانی ئێل باکووری کوردستان رە نای چارەسەرکردن چما ئەو حجەت ببینێ ئەساس ئیزەن ئەم وەرن لێڤەگەرن پرسەك نافخواییل هەندێ تورکیەدا هەیە حاجەتی چارەسەرکردنەیە ئەوژی پرسا کوردیە ئیرۆ ڕۆژهەڵاتە ناوین تمامیدا ئەف پرس چار وڵاتادا حاجەتی چارەسەرکردن vê çareserkirin jêrwerî dîtin Tirkiye dikarê wê meselê partiyên dî Kurdistanî re çareser bike têkilî û danûstandin û partiyên Kurdistanî hene adî wek min got di beşê cida hêzên navdewletî Amerîkî û welatên Ewropa û hinek welatê Ereba jî bûre ew tiştek çêkirin navê wê small group yanî grupê piçûçik ewa jî nexşereyek çêkir beramberî tiştêl esîtana çêdibê lotka esîtana çêdibê bercewendî û lotka esîtana ne wek hevin nekokiyê dawiyê û taybet nekokiyê Ukrayna çêbûn dîtina Tirkiye heta radeyekî heta niha Amerîkan berdewamin piştgirtina qesedê de wek şerê dijî tîrorê ew dibe sedem vê ew bi Rûsya re herê têkilî ev dever çi dibe rewşa Sûrî çi dibe ew mesela belkî daxuyaniyên ji berê û mesela mafê mirova û parastina mafê mirova û nizanim çi ew çi dibe mişkile nîne ev rêcîn vegerê lê tenê ew wek ew navlêtkê ev matirsiya bi nisbetî wê heyî ev matirsî tune bibe qelenê wê çi jî bê mişkile nîne û berdewam civata ez hinekî sera civata çêbû a Rûsya wezîrê berevaniyê ê Tirkiye wezîrê berevaniyê ê rejîmê û herwa ê Rûsî û serokên sîxurên va her sê welata û kar têj civata wezareta wezîrên derve ê va welata wekî dibêje carekî dî hevdû bînin û serokkomarê Tirkî neveşartî dibêje bi işkele dibêje em wekî dibêje berdewamên va têkilî va danûstandinên xwe de ji ber em nerînên xwe cîcî bikin. Belê gelek spas elbet gelek pirs heye divê ez bipirsim lê pêşî biçim ba hevala sebiha ka dîtinê wî çi ye li ser vî mijarî em bes hev dîtinên Tirkiye û Sûriye û Rûsya ev hev dîtinên hay dawiye em li ser wana daxivin ji ku gîşte wê û dê ji vê pêva çawa biçe kî li dû wî heye kî di nav da heye dikarî behsa wî bike eger bixwazin برای هر تشتی هفار باش و سپاس و خواندنه ورا و هفار باش جه تماشاوانه گه ایمه دشوپین نها سر لایف و همو دوست و حواله گه سر چاته دنویسن سپاس شوان راجی کریزا سوری امگی زانم بشورشک آشتیانه دست بیکر پشتی 6 ماها يعني رژیم کانی بی او يعني شورش آشتیانا بگهار تا بکرا آلی کی يعني شرکی لشکری
افجی اگر رژیم ندی تا انو برجواندیه خدایا و معاینه خدایا ندکر بزانبون کانی بو يعني سرکرده رادیکال قاعده جحبسه بردا بانا سه جوانا نها يعني یک جوان هات کشتن ایگو سرکشیا داعش کریه بغدادی یکی دن جوانا ایگو سرکشیا جیش الاسلام دکر لغوطا او جهاد کشتن هونو گید حبسه رژیم دابین یک هین خوش جولانی نها سرکشیه جبهه تحریر الشام دکه رو ادلب گید بن کنتروله ویدایه ام ورن وگرن سر پرسیتا و مجارگ چاوا ترکیه نزیکی رژیم دبه هرو ترکیه بری شورش به هفته به سوریه ترکیه و سوریه روش پر خوش به هفته در باست کرن حیانی سنور و کری بین سنوره اکونومیک و مزانی چوا يعني جهبرا مدقوقت هبنا جهب نابن وغيري أمازون بنجي الهاباتني وانو أولهي بسر يعني قضية كردي الهاف دكرن شار ولا تيك كرد لهنا السر قشوك وانا بن برسگريكي كردي كنترول بكن ونهي الكرد بجينا آستك ما في خبستينن هذه جي آلی کی داشت آلیه کی دادا چاقا دست به يعني بشورشك آشتیانه بی لسوریه لهندر سوریه مدید ترکیه دست بکه دا خواست بالرجیم را بکه يعني وك بيشنيار وكورن بلا رجيم وبلا اخوان مسلمين يعني از باور من الناس تكن اخوان مسلمين بلا حكومتك هفبش چه بكن يعني الوهنجي مراكاني ناس بكي انه برجواندي تركيا نوك او دبي انه ما في ملتي سوريا بتهوايج وحر يعني نتويد هندر سوريا دا دورا چاغا رژیم اف يعني پیشنیار رد کرد رابي تركيا جو از بيالية اپوزيسيون راما و داويرا وكك حواس جهاني زمان واتشتناگي چيبون بس چاوا چيبون مثلا جو 2013 دا تركيا لخو گرد كاني بيو چقاس يعني او شروان راديكال ايگوش عالم گيدا تركيا مطاراتي خو وكري بين جوانا گيارا کو در باسی هندر سوريا كي تركيا لهندر اسطنبول كاني بي و كسد راديكال و ريخستني مسلماني تندراو كاني بجوارا تدريبا شبكه يعني تريننج هندر تركيا دا جوارا دهات شكرن و دورا در باسی سوريا دبون كاني بين چك و سلاح خوش هندر سر سینور جباجارن ترکیه بکرینا با حسانی و بیرا دماسی سوریه کرن ترکیه کانی بی کسید گه لشکر سوری که نخواستن براین خو سوری بکجن دبر سکرا رژیم دا ترکیه کانین هاو کسید گه ام دبین انشقاق از دوزم هم بزمانی خوبه جاب جدابون جاب قطان ايجو ج رژیم قتين وهاتن وك يعني ازول هاتن كاتن سوري تركيا كاني بهاو تكرنا كامبا ونزيكي حبس كي سروانا فرد بكرا وحتاني روكي هرو دنگ جوان ناتي وكاني بي فقط ايكو الهندر سوريا كو دست بشار كرنا دبن كنترولا خوكي د بنسيه جي ريخستند اسلامي و تندراو دوفرا تركيا كاني بي حلب تسليم بكي رژيمه وروسيا وايران وجبو وكك حواس قوتيه كوريدوري كيفاكي وجهاني زمان لبله داگیر کرنا عفرینه بری داگیر کرنا سرکانیه و طلابیات بی گریس پی بی 2018 ترکیه کانی بی جعالم تفدا يعني
جلوبا كاس بريارك بگیره. قريبي بستينه كو درباسي عفرينه ببي وخلكيما وعفرينه بتابوية يعني بشش حفصد حزاري و كان بدرخينه درباي عفرينه وجهارتنه ديموغرافيك بآواكي سيستماتيك نهات مشاندن حياني روكي إيرو. تركيا دورا يعني نها وك أمد بينن يك هنك دبين تركيا نها يعني تشو درنيفيرا رادكي نافبري غرب وشرق يعني نافبري أمريكا ونافبري روسيا بس وقت تيدي تنوتي شو باندن تركيا نها تباي بالتمامي يعني آلي جري روسيا و هف دیتنید هاتنا الدویه هاتنا اشکره کرن وك أمد بينن تشتيقو تيج ديتن طبعا بريوي بريارا يعني بريارا أوبوزيسيونا سوريا تركيا تفضى كاني بيدا قرطينه وكاني بكي ورقاك بس دستي خدا و برواوا روينه وش برواوا بريارا بستيله وببي قبل صار طاولة جامعة وغيري ويجي تشتيدن تنايا نها حتى روكيهرو حياني دشيني دو اوبوزيسيوني تجوارا فرمانا دبي نا تجوارا دبي شوري بمرابكن شاغا تشونا يعني سروك وزيري برافانية هفدد ديتنا وجبري وي باجي وش حتاني روكيهرو وبتشجي هين جبيشا روجي وري وهابين تركيا باللز داري هفدي تناصر وكاتيه يعني دخازي أسد وأردوغان هفدو ببينن وتجاري شوراب كثير ناكي بس أما هفديتن معناه ببين إنه أم يعني أم هانا دبينن وهني هانا تنفيذ بكن. بله جالك سباس. ما مستعل باقي البت قوتني تجي هنا لي من چند پرسن از وانا رز بكم تل گوروان ادي تبخوت پرسي تبخوت برسف دي از نزانم دبردا مثلا ايران چواد با يعني تركيا وايران ياجي او ايران تجها بقتن ياجي جبركو سوتشي واستانا ونظام تحمي بايران رابيه بهبرا كار كنا روسيا وايران وتركيا ايران هاد في مساله دا تنيك امريكا لدزوي تشتيه دو گروپن چکتر کن ها باز بکن اوانا خدای گراوی دبیجن ام لدجوی تشتینه قبول ناکن خو پیشاندان کن سه چرا گلو اپوزیسیون لسوریه مایا یا نه پشت وی او که اپوزیسیون مایا نه یعنی اپوزیسیون کیه آنها سرو چه وزیر دربار ترکیه دچه بوارا لورتا انقره استانبول رود نه دبیجه تو پروبلم حکمتنه و یک جوانجی درته دبیجه که ترکیه و سوریه نزدیکی هف بندش بو ما کرداجیش بو سوریه خلق سوریه باش ببه براستی اوان تشتانا که باشه هم بیجن که ترکیه ده اساد چت خوازه یا جی اساد ترکیه چت خوازه اوانا پروبلم اندنن یعنی اوانا اساس مسئله که ترکیه اساس جرات بجد پیشی تو کات عدم درکبه باشه از اوتام خبردن و باشه جی مثلا او کوچبرن کوچونوی امی باشه لسروی خبردن پروبلم اوی جایه وانا عمی مخالفت سوریه بون کم سوریه در بده وانا بچن یاجی بچن بکبنه حبسه یاجی بچن چه بخون yani avana tev problemin avana tev percent bir meseleyde icanha aştarat vejim kutu bersim ne diye biz varım ba havastisa باشه تبیل کرتی برسه بده kurti berse bide ya ji tuji perse xwab ke bele ناوراز کرتی هنکی تشتکی بیجم درباره وی مسئله مثلا يعني عندنا تركيا ورجيم سوري و دريا روسيا ده مثلا قالك قريت كتكيه معقده نهسانه وتجاري جوي نرسري جبر شرط ومرجع قدابجم برهف قالك مزنن يعني او دبي سيخال هنا مثلا شر تروري امي بكن دما قد بشر تروري يرو رجيم بشار الاسد لحمي كسن اوبوزيسيون نر وقت ترور الجناية قبول كرنج علي تركي في ونج علي حتى يعني بيجن اوبوزيسيون سوري وقتها سروكي سوريا بيجن بشار الاسد جوار حميد بهون ترورن تمك مشكلات مزنه يعني بروبلمات مزنه اب بالتاني يقول سر التاني راوستن
وەک دەولەتە تورکیا رێژیمە تورکیە گەم بێژن و رێژیمە بەشار لەسەد ئەفتەنی پرۆبلەمە گەلێکی مەزنە و تجاری نایە چارەسەرکردن ji ber gelekî cudabûn di mentalitêtê de heye û dê danasîna terorê heye. Wekî dijî mesela penabera tanî ziman. Penaber jî îroro yê min gumana min di tiştekî nû diba 24 saeta çêbû belkî bala we jî hat kişandin nû çawa Swêd hatiye qebûlkirin têkevin NATO de. Dêmek Tirkî hat gotî okê bela Swêd derbasî NATO bibe li hember çi li muqabilî tiştekî mezin îroro behsa Helebê têkirin. Dibe ez wexta 3,5 milyon Sûrî ji Tirkiya vegerînim Sûriya divê bajarekî mezin bin wek Helebê. Ew dixwaze hemî opozisyonê têxe Helebê û stratejîk cem Tirkiya heye gu Helebê jî mîna lîwa İskenderorê hetayî bike di pêşerojê dîsa bibe beşev ji Tirkiya. Yani ew pro senaryo gelek hene û senaryo gelkî mueqqed e û rejîma Sûrî jî vê meselê dizane yani. Ev mesela yani bêjin timaya Tirkiya di Sûriyê çiqad heye li hember wê te jî anî ziman û Sûrî rejîma Sûrî çi dixwaze? Rejîma Sûrî dixwaze ya pêşî got Tirkiya ji hemî xaka Sûrî derkeve. Ev jî gelekî zehmet e. Yani nar serî. Adî duwa mesela dixwaze ji hemî opozisyonê jî xelas be rejîma Sûrî. Tu carî ne Tirkiya qebûl dike ne opozisyon jî qebûl dike. û dixwaze jî her du jî Tirkiya jî û rejîma Sûrî dixwazin jî Qesedê an jî Hesedê xelas bin. Yani ev leşkerên Hêzên Demokratiyê Sûriya. Dêmek ew hersî xalên gul ser radiwestin û îro hevdê mihavê hevdê piştî 5 rodî 7 rodî bibûrîn wê wezîrê ji derve yê Mewlûd Çavuşoğlu û Meqdad Faysal Meqdad yê Sûrî wê hevdû bicivin. Ez bawerim wê gelekî zehmet bi ji her du aliya. Îro mebestek Tirkî jê heye çima vê karî dike. Mebesta yekem ku divê hilbijartinên ku îro çê bibe ji bo li Tirkiya hemî dengên Elewiya ji ber îro serokê bivê nevên serokê Komara Sûrî mirovekî Elewî ye. Ew Elewiyên Tirkiya wa dengê wa bînin alî xwe bi Hizba Erdogan her wekî dî ji dema wexta behsa penabera dike hemî xelkên Tirkiya ji penaberên Sûrî aciz in. Ew jî dikare mesela wa dengê xwe bidin Erdogan ji ber Erdogan bêje ez ê va kesa 3,5 milyon kese ez ê vegerînim Sûrî. A çara dibe em ji terorê xelas bin, an jî ji Kurda xelas bin, an jî ji Apoça PKK em xelas bin. Ew jî wek bêjin fayleke destê Erdogan de da ku denga baştir bîne di hilbijartinê de. Te behsa Îranê kir. Îro Îranê mijûl bi xwe ve ev xwepêşandanên li dijî rejîma Îranê çê dibe gelkî bi xwe girê dayê ne naxwaze têke va mesela de mesela Sûçî û mesela Astana ew yani em karin bê heqê xwe misewger kiriye li cem rejîma Sûrî ji ber gelek xak li Sûrî kiriye jî dora Şamî hemî xakê dora Şamî hemî bajarokên biçûk Îranê ji xwe kiriye. Yani ew dibêje çi bibe li Sûrî nigek wê heye li Sûrî û mafek wê heye. Ew ji vê meselê natirse. Mesela Tirkiya jî li bercewendiyê xwe digere. Ticarî yani nikare bêje wela ez li bercewendiyê Îranê jî bigerim di hundiriyê Sûrî. Li bercewendiyê xwe tenê digere. Mesela opozisyonê yani kek hewaz anî ziman mesela opozisyonê û daweşkirina wê û çend opozisyon henin û li kunin û nelkunin bêguman opozisyon heye û bivê nevin. Erebê Sunna yê li Sûrî bi tevayî em karin bêjin yani piraniya mezin li dijî Beşar el-Esed û rejîma wî ye û hemû opozisyone. Tu nikarî hemî tu nebike tu bivê nevê çi li hundirê welat be çi ji dervî welat be çi li Tirkiya be çi li Urdunê be çi li Libnanê be yani opozisyon heye. Lêbelê yani wek bêjin tiştek bi dest wa dernakeve ji ber îro hemî meselên li Sûriya çê dibin nema destê Sûriya denin direkt. Indirekt destê wa denê destekî de destê Amerîka de ye destê Rûsya de ye her wekî destê mesela anaketî destê Tirkiya û Îranê jî. Ji ber vîya opozisyon li bendî hemî çavê wa li çareserkirinek siyasî got çê bibe û em bêjin ew biryara di do 5-4. Ez li vir rawestim da ku hûn pirsê xwe باش ez ê werim ba birêz Hewas carek din ez pirsê min gelekin îja nizanim ka tu yê çawa bersi bidî min ewan pirsal ji bo birêz Ebdulbaqî min rêz kir
يعني انها ابهف ديتنها ام دبيجن جبوها البجارتن تركيا اللي جبوها البجارتن تركيا او نجي هالبجارتن جبركو ايش روجا كي دروج سيروجينينا البجارتن تركيا هري زيدا ما اس شارمه هي افتشتانا نه چارمه هذا نجي حشت هذا دي زوب زوب جينبن يعني كنت خاب بخوازن جدي قصة زوب جينبن جبو ويجي مثلا كوشبر البت مثلا كي مزنا جبو تركيا وجبو باواكي ده جبو بشر جي بروبلما انا او تفور ما جو باسكر كو ورن او الكوب جيبن او بشر حمي اوبوزيون بون دنيا جسدا حشتيوي جبركو اوبوزيون بشر بجوي دركتن سدا بيستوي جبو ابوريا خو تشتيو صدركتن مثلا كي او مثلا دن تركيا کا دي چوا جوان عرضن کو دا گرتيه درکه یا درنکه ا گرنگجی او تفگرن تندرو کو ترکیا پشکریه واند که حتی نهاجه هجی پشکرید که اوانا آنها رادمن لدش ترکیا خبر دند و جنام قبول ناکن هرچند پریوان جبا ترکیا بچه هرچند او اولویجی بجیبونه لإدلبي بجيبونا إدارة دستوان ده وك رئيسدار سبيحات بعسكر لعفريني جناب تاجي بعسكر لعفريني أنها هرچند دنگ ناویوان تنه چه تحرج چه شامه اوانا هيجي لوينه اوانا هيجي لوينه وهروها او كان تركيجي تاب لوينه اداره دستوان ده اوانا دي تاب جوابن معاشيوان هات برين وتركيا جوي دركت معاشيوان تبت برين خارنا وانا دي تشبكن والحاصل بروبلمكي مزنه وامريكا جسريدا قلت اس قبول ناكم بشار اسد نات يوي رديك مرب بكربه ويعفو بك مرب بكربه بيراروني مثلا حل بك جارك وراوير ردي كوباشك مرب بيراروني هنا جشتيوي اواجي قبول ناكن هروها تفقرا كردي كلوي اواناجي قبول ناكن جبر كنت بيجنكو اوانا لهب بن يعني لسرت نبونا كردا دي لهب ورن هر دو عالي جيد نبر جواندي وان دايا هلبت بشار اساجي تخوازه كنت او كي كردي لوينا مينه و اوا هر داخوازه دولتا تركيا دبج او خطايكم الباشور كر امل الروجافا نكن جبو يجيش دستي ما بي امي بكن او نبل قيه تشتكي وقيه مافكي بشار جي شخون دويواري دا جي تركيا زيادتر جي او كيويتنا داخوازه ويتنا او جي هما بجواك تركيا اللي سر مثلا كرد وك تركيا فكره بلكي هجي باشواتر هجي دفان حميد تشتا دا اگر لهف ورن بس لسر مثلا كرد لهفتين وكيد انتم مثلا كي كوانا بينورا بهف نينا لدبيجن دي سياسات دا دجمني هرتم دجمن تنا دوست هرتم دوست جيتنا برجان دي لكوبا املوينا يعني سياسات لويه جبو يجي اف برسانات تشات قريب تشا مر برسل بدا يعني نا بيناري ما قداريا ما تكن امي تش بيجن جوان را سپاس باوریم ده هناکی ایرو عمل رو هناکیش پرسا کرد بگمان یکش خاله سرکنه یکش تشتی سرکه ایدانستاندن و تیکلی و بازار السرد بن او راستا صده صد و بلکی دست پیکه ده هناکی مثلا آنی زمان لی روشا سوری بگشتی ایرو گلک خالین دی زیدتری مثلا پرسا کرد وقت بیجیل هندری ده جناب تجي بلكينا كان نظام زمان دفرين ايرو بن كنترولا تركيا ده يعني شافديريا تركيا ده وجروب اوبوزيوني اب تركيا وغريداي الهندري وادا فرادا نكني خلقي وادا فرانا خلقي وادا فرا بشك بظن نمونان بيجن خلقي عفريني ايرو نلعفريني ده نلهندري عفريني ده بشك فراش خلقي سوري جغوطه وش حمصي وش حلبي وش باجارين جدا هاتنا جيبونا الهندري وان دفري بن كنترولا تركيا ده قالوا او تشيروكا سيناريو ما مستعب الباقي بحث الراس قبل كي نفيس وسر مثلا وي سيناريو حلبي قالوا لي ممكنه 2015 حلب فروت بويرو حلبي بقرينه يان درزيك مهدأ باوريم ده تني درزيك بس في خلقه صصد بكي نزي ديولو نممكنه يعني بازار ريجيمت كي اساسا وبازار روست كي بتركيا سر اساسي اف دفر حمي وگرن بن كنترولا ريجيم ده
نزانم جنابێ و وەک چاودێرێکی زانەیان نزانێ نمونەك li derعayê çêbû li derعayê çêbû feylaqek hat avakirin bin siha navê feylaqê pênca de li hevkirinek navbêna rejîmê wa grupa de bin çavdêriya Rûsa de ew feylaq bi Rûsa ve girêdayî bê heta niha yek aramî li devera derعayê xwe re nehat tevlî ew feylaq hat çêkirin tevlî ew feylaq ji xelkê derعayê lê xelkê derعayê beşek mezin ha li va deverên dî ê bin kontrola Tirkiye de yanî çîrok xelkek dî Sûrî nema li ser mal û milkê xwe ne yanî belkî mamosta Ebdulbaqî behs kir mesela Eyran çi dike li derdora Şamê dixwaze eyn nimunekî wek başûrê Libnanê başûrê Şamê nimunekî wilo çêkî kirîn û firotin û mal û milkê xelkê û dezdanîna ser belkî heta radeyekî Tirkiye jî li deverê bin kontrola xwe de wê dike her wiha zêdetirî wilo li dêra zorê jî gelek devera dike yanî projek wê kevnî nih berdewam e li wê de ev xelk va danûstanê Tirkiye wê bibê sedem xelk vegerin ser mal û milkê xwe vegerin deverê xwe yan cîcîkirina xelkê li va deverên dî de wê aramiyê ji wan re peyda bike hebûna rejîmê xelkê der'a êmane ser mal û milkê xwe ne xelkê Ghûtê çûne der'a û ne xelkê Efrînê ne ê çûne der'a hîn rojane astangî û nekokî û şer û berdewam vê meselê de proje çare çi qal hevkirinê du alî sêqolî çêbibe nemumkin e rehetî û aramî bê peyda kirin illa vê projek hebe çareserkirina siyasî de ev li aliyê navxwayî de mesela grupên tendrew an ne tendrew rejîm kîş xwe re dibêje tendrew e tîror e nizanim çi ye ew çîrokek e bes rejîm îro li Cinêfê gor nexşereya 22-5 hemdê xwe ne hemdê xwe yekî siya ye yekî siya li Cinêfê hazir be beşek opozîsyon bi rengê xwe yî cida navê xwe heft laş lendirê desta danûstandinê de navkirîne xelkek ji civaka sivîl wekî dibêje beşek hazirin naskirîne mesela grupên çekdar Irdin 2015 wek teklîf civaka navdewletî hat wek erkek êwê va grupên tendrew nav bike çi ne grupê tendrew grupên tendrew niha hinek navkirîne û şerê wa têkirin hinek grupê dî Amerîkî wek grupê tendrew wa dê naskirin baweriyê min de problema rejîmê gelkî grupê tendrew re nîne ew grupê tendrew dîroka Sûrî de xelkên me Rojavayê Kurdistan baş dizanin gelek navên cida çêkirin dema ketina rejîma diktator a behs a li Iraqê a Saddam Hüseyin xelk rêdkirin wê dê bin siha navê cihadê de û xelk rêkirin gelek deverê dî cida yanî va grupên tendrew yan kesên tendrew dikarê wa kar bîne heta grupên çekdar ê çûne Lîbya jî şerkirine xelkek Sûrî mixabin wek Murtezeq hat kar anîn çûn Lîbya û deverên cida şerkirin rejîm mişkilel cemûî nîne musalahekî bwara çêkê wa kar bîne baweriyê min de tenê desthilata xwe rejîm dixwaze biparêze wê desthilatê biparêze lê gelo xelkê Sûrî timamî vê meselê qebûl kin yan red kin sedê sed bêhtirê xelkê Sûrî vê meselê red kin ev li aliyê navxwayî aliyê dî hinek welat îro li hundirê Sûriya de bê wan nemumkin e pirzgirêk yan çareserkirin bê peyda kirin û bi taybet Amerîka û Xerb Ewropî û hinek welatên nava de hinek welatên dî ê Ereba jî ev jî nebê vê meselê ne yanî nebva danûstandinê di alî yan sêqolî û va çareserkirina peyda bike em dizanin Rûs heta radeyekî hûn zanin rewşa wê îro li Ukrayna de çi ye cizayên Amerîkî cizayên Ewropî ê li ser wa têkilî û mesela lê digerê rêkî ji xwe re peyda bike her wiha Tirkiye jî aynî wext hinek feydek kaxez rejîm jî aynî wext li wê meselê de lê gelo ev danûstandin wê bi rehetî herin serî rejîm dikarin daxwazê Tirkiye pêk bîne yan Tirkiye dikarê daxwazê rejîmê pêk bîne baweriyê min de
نەگەلکی برەحەتە گەلک زەحمەتی وێ پێشکاوی دەهەبن گەلک ئاستەنگی وێ پێشکاوی دەهەبن حتى الهمجي بكن وآرامية بخورنا يعني نممكن. بله بله قالك سباس سبع خان تشتكي دوی وارده بیجی هیا یا تنه اگه نه ام درباز می یا باشه بچم با ما مستعل باقی اگه ویجی تنه به می ویجی خالی درباز بن هلك بس هلك فرمو. يعني تابيني بري هرتشتا هوني زمان تاقو ان ايقو الهندر بروتستو ده كان يعني تاقو ريخستنن راديكالنا باوريام دا وك حواشي هوني زمان يعني رجيما سوريا حمو يك هجر اوبوزيسيون ويبه فليد نري او تيرورا بس وك ام دبينن وتشوفينن خلكي قد هندردا راد بي بروتستو دكي فال هبديت يعني الهواتنا نابرا حرب ورجيمي تركيا وسوريا دا اف خلكن برانية وانا خلكن سبيلنا خلكن سورينا فلو ماجي هيفي دوي بروتستونا دا هيا هيفي دوي دا هيا كوكانبه يعني بري برای وقت الهواتنه نبهسانی هره و خلقانه به شخو بریارا سوری و گرینه سوریا يعني چه کرد بن چه نتاوین دد بن يعني کانه بن بفرمی و آواکی روا بریارا سوری جدست واجب جواکان آب دولتی درخینه جبر كونها هيرو سوري دبينن واتشتيق تشيد بي لسر بناوي يعني الهواتنه هواتنك يعني نابرا اوبوزيسيوني ونابرا ريجيمي بدستي تركيا بدستي روسيا سوري دبينن تبر جواندي وانا تيدا تنايا نها هيرو با بلانا بسيره هاري نابري تركيا ونابري نابري ريجيمي سوريا بسركشيا روسيا امي ببينن نها سبا لسر سينوري ما ايغو نابرا تركيا وسوريا نهسد 10 كيلومتر امي ببينن تركيا بكورانية 3 كيلومتر 3 كيلومتر دبهارتنك ديموغرافيك شاكرية خلق جا عالم وج دنيا جي هانية جا افغانستان جا ايغورا جا دنيا جي وينيتك غيري ملاتي سوريا يعني هيرو سوريا توايد ما ترسينك مازندا وطيبات جي ام وكرد يعني ام تركيا ما كرد دبينه دجمنه خو غيري انه بناوي ام بناوي بارتيا كاركري كردستان يه تركي بخو يهو تركانه لباخو چارەسەری که جرا ببینه محاوله دکه او هر روها و يعني ريخستنه كان ببكي بهانا كو بشيني سوري بشيني عراقي بشيني هر دبران فلو ما عم دبينن يعني هيفيا ما اگر هبسا هيفيا ما د هلوستك سوري دايا جتواي سوري جتواي نتواي سوري تشيركن سپاس ملك سپاس ما مستعل باقي تشتكي كتلي زيادة بكي وخالق بتشوك هي براستي ما امكتن خالي مزنيه جو تركيا جو سوريا تخوازه لبلي دو خالين بتشوك هنن او دبيجي هيجي درفتي بدل ما زيريشي بكا كي بكم هندري سوري ودبي يبكي بناو دكي يبكي دبيج حردو باجاري من بيجو ترفع الدركبه يعني افجي مسلاك شكاليك مزنه وهر وكي يجي دبي وك ريجيما سوري تجاري خنا دبر چاره سركرنه يعني مثلا يرو دستور اقول جنيف شي دبي ريجيم سوري بلقردي لدنا بحنكال لدنا تقو هداني نادي در بروبليما دخلقين فهذه مشكلات مزنه دناوا خالن بتشوك يقعد نابرا تركيا ده وريجيم سوري شي دبي قالك استنجي هي قالك جريت كويت هي يعني مثلا نهسانه وردو حدو هبالا جاني زمان مثلا ونر سري به هسان بوني بله
ام في خالي درباز تكن چن خالا خواه دني بكرم خواه كهوالي ما رجيه بله دوی خالی دا البته دوان هفدیتنین ترکیه و سوریه و روسیا دا رول امریکا یا جی هلوست امریکا ام دبینن دبیجن کو امریکا دبیجه از نقایلم بشار اسد ناطی وی ردی کو ام رونن وقت تشتکی پیربا اخفن جبویجی ام تشتکی ها قبول ناکن ام هی سر بریار خواه برینه جنابتا چت بیجه هواس بێگومان ئەمریکی دەستپێکێدا ینی هەموو دیتن و تێکلیە مەی بە ئەمریکانادا دەستپێکە ڕەوشە سووری دەستپێکری حتانها بریانێ ناودەولەتی بەرکی دیتنامەی داویە بوارەژبەری دەمەکی کورد هەنێک ئارمانجێ نوێ ئێ سەرەکە دەستنیشانتیە تم و تم مەسەلا سووریدە ئەو ئارمانجێ نوێ ئێ سەرەکە هەندرێ سووریدە یان مەبەستێ ئیر و سەروەریە هەفپەیمانە ناودەولەتی یا شەرێ دژی تیرۆرێت کرد هەندرێ سووریدە جیجی نابێت تێکلی و دانوستاندنێ نەهات بن ناوێنە چ ترکیە و ڕێژیمێدا چن مەدیت هەلوەستاوێ وەختێ ئیماراتیژی تێکلی و دانوستاندن برێژیمێرەکرد یان وەختێ جەزائریە خواست ڕێژیمێ ببن کۆنگرە یان جڤاتە بن سەها ناوێ لۆرەبیدا حاضر بکێ هەلوەستە ئەمریکی و وڵاتên عەرەب ئێ نێزیکی خوا بەردان نەیە قبولکردن ئەو حاضر ببێ ئەمریکی سێ تشتێوەی سەرەکە دبێژن باوەریە بدە هەک ئەم لێ بنێرن وەک کورد تایبەت نەتەنێ وەک کورد وەک خەلکێ سووری ئێ دیموقراتی خواست ئێ دخوازن بڕاستی گۆرتنێک سیاسی ئارامیە و گۆرتنا سیستەما وڵات و هەروەها پاراستنا وڵات وەرێکردن و دەستهلاتێکی نەهلن دەرێ سووری دەوەرێ ئەو سێ خاڵ هەموو ڕەنگات کەوێ بەرجەوەندی و خزمەتا مڵەتی سووریدا و ئەوە یا گەرەکە ئەم هەنێکی وەکت بێژێ سەر کار بکن و تێکلیا وەکت بێژێ زێدەتر بکن وا مەسەلادا یەک ژێ ماناوێ دەڤەرێک فرە خاکا سووری ئیرۆ بن کۆنترۆلا ئەمریکیادا یعنی ئەو دەڤەرێن ها قەسەدێ تێدا و هەنێک دەڤەرێن هەنێک گرۆپی چەکدارژی تێدا بنسەها ناوێن جدادا لە هەرێما تەنەفێ ئەو ژی ئەمریکی وەک چاودێر وا دەڤەرادە بێ ئەمریکیا نەممکنە یەک بکارێ گاڤەکی باش پاراستنا وا دەڤەرا هەموو ڕەنگا ئەمریکیتکێ یەک سەدەمێن یان حجەتە هەبووناوێ برەنگە گۆر قانونا ناودەولەتی بنسەها هێزا دژی تیرۆرێ کارتی ئەو سەروەریاوێت کێ دبێژێ vê tîror ti nebibî vê aramî peyda bibe heta aramî peyda bibe me dîtin tiştek hebû navê cizayê Qeyser ew sûretên kesên bin tezîbê de hatibûn kuştin hindirê zindanên rejîmê de diyar bû bin siha wê de wek ciza hat danîn li ser Sûriye timam deverên Amerîkî têde deverên Amerîkî xwestin yê Amerîkî têde taybet ew deverne ji bin cizayê derxistin mebesta wê ji ber hinek rehetiya aborî têde çêbê ji ber rehetiya aborî ew jî dibê sedem rêdgirê pêşiya tîrorî ew jî baweriyê min de dikeve bercewendiyê peydakirina aramiyê de nav wê de dido Amerîkî hûn zanin yani wek cenabê wezan demekî dirêje çavdêriya danûstandina Kurdî Kurdî dike û proja wa tevlî mixabin yani ew danûstandin demeke baş e sekinî lêl hemû dîtina de tekîdê li ser mesela berdewamin hê wa têkiliya de berdewam bi rastî jî dîtin bi rengên cida cida tên kirin lê ew dîtinên fermî heta radeyekî tevlî ragihandina nerîna siyasî hat ragihandin tevlî hinek gav hinek hatin pêşêxistin lê hinek tiştmane hacetî çareser bibe tekeziyê li ser mesela hevkirina Kurdî Kurdî dikir jê derbas bibe hevkirina xelkê wê deverê û ew dibêjin rengek desthilatekî xelk timam ciyê xwe têde bibîne û ew desthilat ser bingehek dîmokrasî werê ava kirin ew wek dibêje kar û xebatê hetan ha li ser wê dike Asyê dibêje çareserkirina siyasî wek armancê wê stratejî
البنسها بريارة 22 بينجي وشارده نخشريه چاره سرکرنا سیاسی او جی دیاره و افريجيم اساسا بلكي يعني ما مستا عبد الباقي جي وك آماجا بيكر ما مستا صبيحة جي دس بيكي ميجي يقول افريجيم ناويري غافال بلو مسألة چاره سرکرنا سیاسی دبابيجي جبر تني بنگهك آرام بي پیدا کرن نتني كرد و سنة و نزانم چه يعني او في ريجيمي قبول لكن حتى علويه هك علوي او ما ترسيال جموا هاتي پیدا کرن برياوا جروبين چه ريجيمي چكري چه هناك ولاتي ديبوي آريكار اف علوي خوشي نما في ريجيمي برانگي خدا قبول كر جبر قالك آستانگي و زحمتي هاتنا پیشياوا مالك وانينا كشتيك تيدانينا بريندارك تيدانينا نخوشي و زحمتي نهاتنا پیشياوا ليب سدم مخابن بري سوريا تمامي كت اسلاما سياسي هاد زخم كرن جروبي تندرو هاد زخم كرن ما ترسيك علويات شيبو ديت افريجيم حتى انها باراست ناويتكي لي بنجهك آرام شيبي باوريم ده علوية كمين بن ديجي في ريجيمي بسكنش برقلك قلاني في ريجيمي داني حتى انها قلك قلاني ويدانا وقت شاوى السنة ويديجي اسلاما سياسي بشك فراش ويديجي اسلاما سياسي بسكنن او بنگها آرام بيگومان سوري بتنافان نكارن وي بنگهي پیدا اف راستي که ویم باش بزان نه کرد نه عرب نه کسک شمالات سوري بتنافا ايرو گور ويرانگي نه ممکنه حاجتي آريكاريك ناف دولتي جبروي اكي نونرك جواكا ناف دولتي هيا تدوينه چه موسكو چه تركيا و چه برلين و چه واشنطن جيكي چاوه ری ببینه المسئله چاره سریه ده و هر واه هنکش خلق سوری جی تیدیتن خلق سوری بگوان وک شریک اراده و مهمه پیوسته حتی نها اف آرمان جن سرکه ای امریکی داخواست کن باوریه مده اف آرمانش کوین خدمت آمده وک کرد کوین خدمت آمده وک سوری بگشتی کوین خدمت آمده خلقی سوری ای ديمقراطي فاس ای تخوازن گورتنک جدی الوی مسئله ده چه بی جبر نبوی رنگی بی بگمان آمده ممکنه گلک ولات وی گاوال برو رژیم باویجه جبر مخابن رژیم بهبونا گروپ تندراو فیده جکریه و گروپ تندراو گلک جیاده تی کار آنین که وی خدمت رژیم ده و دیجی برجواندی ملت سوری کارت بله گلک سپاس و حوالا رحیمه جاو که درکتی از اما یکسر بیم با ماموسته الباقی لسر وی مجاری تشتکی کتبه جی لیزیده بکی ريولا گلک تشتن کرم که سپاس او یک بردفک سیاست بردفک سروک ترکیا ابراهیم کالین ناوی دوی اوروبا و امریکا سپاسیا ما بکن گو ام ترکی در باسی سوریا بونین و 2015 او معفرین و حریب خصم بالنستی خواه هگلج مبا و سير بين ملتي سوري بهتا اوروبا وبتشونا امريكا يعني ما مثلا فنعبريه يعني ام دهدن ام دمينن كلام دبر في ملتي سوري جو درنكه باوروبا ودرنكه براسيجي امريكا يرو هلوستك باش د خويا كرين انه تشينا بافغانستان دنا برا تركيا ودنا برا ريجيم سوري تشيبه جبر وك حواجه ما جابيكر مثلا قانون قيصر ياغو جزيدا تيني سر ريجيمي دبي تو دولت تكليه بيرنك تو دولتا جو تكليه جي بير بك دبي اوجي جزبه يعني اف هي جبر بي جزاناده اما جزاناده تركيا دبي هنا خفرات احنا بنجي تركيا خستن بن جزاده بله هناك جروب هناك جروب ان تركيا خستن بن جزيره خبر ما اجبر بيها وي دبيجي يرو رد درفتي امنادين غازنج امارات جكر وغازنج تركيا كر غوفي درفتي ندن في ريجيمي اف ريجيما غملتي خوكشتي دبي بجزن ني درباس كرن مثلا في ريجيمي دبي ريجيما بشار الاسد بجزا كرن يا دوا تشتكي قالك بالكيش يعني بري كيمي مهكي
دیسا قانونك اللي سر رجيم هات بيكاني قانونا يا ناركوتيكا قلت حتى سر روك بشار الاسد قلت افسر روك يجو ناركوتيكا دشينه يعني او بله اسرار وقهم دبيجن بزمانه و دشينن وولاتي هاويردو ودشين دولتي خليج وتشتكي قال لك خطر لسر هريمه ولسر جيهاني يعني اف قانون ابنه ديمك براستيجي بيرونيكي جدي امريكا لفي مسألة نرد قلقو قال لك حوالا البرني لسان كومنتاري واك فرهاد ريعي لبامن هنا باتز تباد بينم لبربلي كك فرهاد ريعي تشتكي بالكيش قود دما وقتا امريكا زي بينم سالا كراني اشتر ترجمه بك ورقري من زمان كردي بيجا غير امريكا جهل وسط خدانك به جبر چه کنگره امریکی کنگرس امریکی بریاره که ناده دوی امریکی ما بشار الاسد دوی دماهانه که دار زوره ام بروخینم يعني كارن شكي وها بكن ليه بلا ايرو يعني مثلا سوري ده اجندات امريكا نيا كما ايرو مثلا اوكرانيا قربويه مثلا تشاوا روسيا قرص بكن هنكي در فدانه تركيا لبلد تركيا جي وقتاش خطي در كبه بيجي جزا بكن دبن ما سيد بتركيا تشتغل هر تشتغل قلت تخازش خربك تشتم بتشوك خربك لبلد تشتم مزين جو هات بيك هاني او تجارينا قبولنا اگر اف بي وندي ادنا برا روسيا وتركيا وريجيم خرد به بيصير حساب ناتو به بيصير حساب امريكا به اف تجاري امريكا قبولنا كيش بروي هاوي ناخوازه تشته گو ترکی نگه خداوی جه دخوازه پیک وری نشخوره جبو خودتنه او دبینا نابه جبروی هاوی گوت هر دو قانون قیصر و قانون آبا داوی ها نارکوتیکا بحر دو سر رژیمینه و رژیم در فتح ندینه و چینا به اف رژیم در باز به جزا جبر ملت خو کشتیه و ولات خو خراب کری بله بله گلک سپاس ام در باز خاله خواه سیاد بن هفدیتنین مولود چاوشوغلو وزیر دروای ترکیه و لگل هنکی اپوزیون سوریه پیشی برز حوث اف اپوزیون کینه و وزیر دروای ترکیه جبو چه بباره خبر ده و اواناجی کدرتن تلویزیون دویژن هنک جوانا دویژن نزدیکبونا سوریه و ترکیه جبو ما باشتره جبو ما درفته که جبو خلق سوریه باشتره یعنی او اپوزیسیون کینه و چه تخوازن چه بیجن نها دیتنا داویه از بیجم آچه بوی هر سه کساتی وزیر دروه ترکیه دیتی اندامن اتلافا نشتیمانی هف پیمانا نشتیمانی آجیه خواه الترکیه دمینه و براستی یعنی نما بشارتیش 2017 هنکی روشا اپوزیونه بلکی تنها اندامک ایوه و دستای تبینه و پیره آخافتنه بکی باوریم ده او جیوه بیجه روش هنکی هاد گورتن یعنی روشا ترکیه خواه جنابتا جدزانه 2013 و 14 و 15 و 16 هفده جدا بوش روشان ها ایلو ترکیه درباز بوی هندره ویده هر وها تکلیه ویب اپوزیون رجی هنکی جدا بو بشک شویونه او کسی وی اپوزیون ایل ویده او بون ایب وزیر دربه ای ترکیه را حاضر بو اپوزیون سوری بگومان بشن جدا ای اپوزیونه هنه او بش هر یک ناوی واهنه یعنی ناوی خواه ناسکرینه ام بیجن ولا اپوزیونک دیروکیل هندره سوریا ده اوه رژیمه ره ندا با اپوزیونک دیروکی هندره سوریا ده جغینی بلکی وک کرد پارتی سیاسی کردی حتی راده کی اخوان مسلمین بلکی جدروی سوریا بوش هشتیا ده بلکی قوناغا کی هات او دسپیک هاتنا بشار وک سروک کومارج بدلا باب خواهات ناس کرن دمکی کرد ری هات دانین هنکی راگهاننا شامه هات شکرن خلقک یان کساتین وقت بیجه جیه خواه تیده دیتن هنک پارتین وقت بیجه لیبرال جی هبون جیه خواه تیدن هیئت تنسیق ام بیجن عمل شوعی هنک پارتین سیاسی دی جیه خواه هندره ویده دیتن کرجی ناو ویده لی بگمان 10 ساله اوهش
روشك ديجي تشيبي تبلي و بارتين امبيجن اي كافنار اي هبون جغيني واجي رنگك ديجي تشيبون يعني رنگ جدا جدا اي بارتين سياسيان هيزن هف بيمان سياسي بهبرا تشيبون اي ديتنا وزير درفا او حمو اندامي يكلاش اي دستا دانستاندني ناوي هف بيمانا اجتماعي هرسي اندامي وينه تاني يعني امبيجن حفت لاش الهندري دستا دانستاندني ايروتكي وتبلي دستا دانستاندني نتمامي اوبوزيوني جي القد قلي يعني هي كسك وقت بيجي قد دي ناسكرين وقت اوبوزيون هي جي خال هندري ويدا نديتيا ليه كيماي اف كريش هندري جواكا ناف دولتي واف اتيكلي ودانستاندني سياسي وجيجي كرنا بريارا 22 5 و 4 برپرسیار البرده وک بشک تیکلی و دانستاندنا بريجيمي ربكي ششيدي نحاضر نحاضر الويج فاتيده اجبار بلكي نرينين واو تيكليه تشتواجي راغهاندن نب مسألة تيكلي و دانستاندنا نزانم براستي از بيجمتا نافاروك و خالي طنق نابينا وادا بتشيبونا او آگاهی الجمنينة بلكي اواش هفالين خوي اهديره جي قوتنا نقوتنا از نزانم او دميني جواتك بواوا قريدات لي وقت خواندنك سياسي جيره اف ديتن پشتی خوا پیشاندان الهندري السوري دا چيبو پشتی نراضي بونا بشين سياسي بارتين سياسي كسي روشنبير va têkilî va danostandina ew bû sedem ev têkilî çêbû daxwaz wî beşê opozisyonê daxwaz kirbû ev danostandin çêbibe ne danostandin buware çêbû ji berî herin Rûsa bibînin ji berî herî rejîmê bibînin û ka daxwazê we çi ne û kamê çawa daxwazê we bibin nebûye rengî terzî wê belkî agahî ka hûn çi dikin هناكي آگاهی هون چی دکن چه نابینا وده چه و نزان حتی چرا دهی آگاهی جی دانوا یا ندانوا لی وی ام رازی نرازی بشک گرنگه شوپزیون بشک گرنگه هبونا ویل ترکیه خلقك جدا جي خال هندري ويدا دبيني حتى انها او بجي نرازي بونا خود دي نشاندان مسألة وادان استاندنا اجبال باوريه مدست سرکتنا و دانستاندنا و نه نل برجواندی واده به و دیجی برجواندی واده به نممکنه کیش و بیجه ولا استاندن ترکیه و رژیم ده بگمان ام دو تشتاش هم دو جدا بکن داخواز محم و او تکلیه نابینا ولاتن دوره تمامی ده تکلین آشتانه بد و تکلین خوش بن سر بنگاه پاراستنا سروریا وقت بيجي يان ريز قرتنا الخلقي وي دفري ما فين ملاط الوي دفري او تيكليم حمولة قرين او تيكلي هذه ليه تيكليه بازارين هاد بن ام حمو بلكي ما مستا هردو ما مستا نيزمان تجي جناب تجي عن نيزمان التيكليد بن سر حسابي ملاطك يف تيكليد اف ملاط وي فايداوي تشبه تيدا يعني هك فايدا ملاطات تيدا نينا خسار الملاطات بي داویه ده نه که برجواندی ولاتا ده جی که برجواندی دستلاتا ده بس دستلات دستلات فایده جید کن لینا ملات نه ولات نه ممکنه فایده دانه ویرانگی بکن از نکارم وک آگاهی بیجم تا ولا صدی صد اونا بین واده چه بوه لی وک خواندنا سیاسی باوریه مده تشتکی کنگریت نینه بله گلک سپاس برز حلمة الفر نبوي لصبيحة الفر نبوي ما بعثا هفدي تنين تشاوي شغلي بأوبوسيون هناكي قربين أوبوسيون سوري ما بعثا وانكر دنا واندا يكي جيب بنابي خوا دبيجي برپرسي كواليسيونا نتوية هيزن شورشكر يكي جي اوه كوبيرا اوكيه سالم المسلط سالم المسلط بله آدنه جید بجه کمیسیونا سوگریه چه سوریه و حکومت دمکی اوانا جانه بوان هر سه اپوزیسیون را رو نشتن خود گراوی و چاوی شغل بحثه هفدیتنا کریه
ونزانم داخوا زمان جوان پرسیا نه پرسیا نزانم لی یک جوان درکت گو ولا کنی زیگ بن افتشتا پیک وره دیجبو خلق سوریه باش ببه اجا مگوان بزانه که رولا وان چه هید نو پوزیشونه دا قوات وان چه هید و چه قاصد بر پرسیاری هید مخواست خلق باکوری ویا بزان بن جبوی مبیا خسته خالا کی کنم حال سر باغ فن اگر تخوازید تو برس بده برز سبحه اگر نجه ما مستعل باقی پرسم اره بله از البدا ريبين بس من كاميرا قرتبي اها اوكي مدنجي وذكر اي باشا باشا اف هبديتن يعني بلكم دسبيكي دوجيبو اف شاندا ديوان ورن ما اف بريارستاندي هنا و خبشاندنا راوستينن قاسي قيسي همكانن بكن يعني و بريس حواس جيجو او كينا او يك آلينا جهف بنديا نشتمانينا ائتلاف وطني هر سيجي اندامي يعني هبديتنا نتوينا يك باشا وهاجر وك سوري ام كانبن دناب ملاتي سوري دا نها هيرو روج ام هرن هالبجارتن كي بكن بين كيل بشتا ائتلاف هيرو ماي براستي تكوني ببي سري سدي حيشتي برحاتي نما ببي ائتلاف يعني نونرتيا مادكي بس إيرو رو وك أم قلتلك ما عفريني هيا بنا ناموس وكاتلنا سكرا في ملاتي يعني هيرو وملاتا يعني تكوني ببي ملاتي سوريا بتهواي بفرمي اوبوزيسيونال جلسر وانا فرض بيه وانا نرتيا واناكي سباس بله گلک سپاس ما مستعل باقی السروی مجاری تشتکی بیجی بله راستی گلک تشتن از بیجم کرم که سپاس گلکی وگو حوالانی زمان او بخوا وگو تگود براستی کسی که به چاوی شغل رو نشته بون سه کس بون بله نونره او بخواد بیجن نونره کورشون نشتمانی سوری بو و نونره کومیتا یا دانوستندنه بو دستوره و سروک حکومتا کاتیبو او گوتنا گوتیه انه تشتکی باش ویش بو خلق سوری چه بی نابی عبدالرحمن او سروک حکومت یا کاتیه و خلق کی ترکمانه از نازکم يعني سمبول ميديتيه زلامكي هیچ نزانه يعني نزانه ما تركيا ويدانيش برغو تركمانه انا كنت تركمان بس تماما بيسنا كمان زيدل سرباغ تركمان وي غوتيا تشتي به ليبل زانه تشتك قال لك هي بالكيش دماغو افهات راغاندن انه تركيا وريجيما سوري والهبدو بي دسي جهيده اوبوزيسيون سوري خلق عربي سنه لدجي في برياري دركتن لدجي نزيك بونا تركيا وريجيما سوري ليه حتى او جولاني جي قوت سروكي هيئة تحرير الشام قوت هجر بداري زوريبه بتشك باجي امي شر بشار بكن ديما كو بوزيسيون لدجي في سياستها تركي هي بفين نبين دما كو چاوي شغلو بباها حرسي كسر ونشت با سروكا قلت باور بكن ام جبو وكار بكن خريطات الجمع هي بيشروجي وك مسلاك استراتيجيك ام كار بكن جبوه يك يمين تشت دوی بريارة دو پنجو چار بيكانين يا دو امريجيمي دكشينين داگو مسلا دستور جي خودي دركبه وهري باشو مزين ام قبول ناكن ونحمي كس بنابي ترور بين ناس كرين آلي ريجيمي دي و مثلا مزن دیس از دوباره دکم اما وک هریمک جوار چه بکن هریمک پیش روجه ده اگر سوری هات بقطاندن جی دیس او هریم دمینش بو خلق عربی سنه او جی چی باجار حلبیه ایرو دیسا ترکیا بازار کل سر باجار حلبی دقول که حواسانی زمان انه چاواوی تسلیم کریر لرژیمه بالهمبري تشتنن برجواندين لهمبري برجواندين تركيا ديسا دوزيل الرجيم ديك جو حلبي ليه وقرينو عربي سنة
3 مليون کس و نیو یگل ترکیه نه واتی حلبی ده براسی مسئله گلکی معقده یم گمان همه و بریانی مانی زمان ترکیه تنی البرجواندی خود گره خدا پارتیا وبسر که بده هالبجارتن عاده و وکی دیجی برنگ کی جرنگا ج با پنابرین سوری بترکیه خلاص ده بله یکی با تشتکی بالکش گوتبو راسته دما گوت تركيا بحث حلبة ديك ديمك حمي باجار وباجاروكن اللي دور حلبهم كردن عفريني بابية منبجة عزاز واجي تاخد بندستي خده او قارن بيجن بلانا دي سري كردا دي يا بيشروج يا استراتيجيك انه كردستان روجافا ببي يقت او دبي اف نمينه جم تركا اف بلان هي بلانا بله جو روجافا كردستان شبخه جو كك حواساني زمان مثلا ایرو رو 100 سال در باس بل سر اتفاقیه انجی پیمان لوزانه ایرو رو کار دوزه که نو بک ترکیه انه پیمان لوزانه دیسا و حق مخار وقت ترک از خوازم ولات خوبه گرین مکو وقتی جنیوس عندبو دیسا دوزه کرکوک بکو دوزه حتی موصل دک و دوزه قالك باجار چل ام بیجن سوریا یا ایرو و العراق یا ایرو یا کردستان جی بشک جی دوزه و دوباره دیسا دک بله گلک سپاس ام ویا خلاص کن در بازی خاله خوی دنید بن جبو من اف خال بالکش بو جبوی من آنی بگو ام ویا بخنه خاله کی یعنی مثلا پترول مثلا گاز مثلا او که بگشتی لهری ما کردستانه و جیه که ریوبریا خسر لوی ریوبریت که و امریکایه حتی هم نظام بو که جوه گاز یا جی پترول در باز عالی سور و عالی در اینکه بشار اسد لسر حاکمت در باز وی عالی به من نظام بو اف دانوستاندن چیه چواکیه چما بیجن حکوماتک یا جی دولت امریکا و تخوازه اوی بروخینه جوله راکن و گاز و پترول جی دیسا جوه بدنه وانا که ترکیه جید بیجه و هون گاز و پترول دنه کردان نادنه ویالی یا جی تف جبو کرده بکارتینن جبو که ورن شر مبکن ور حاصل اواج بم بالکش بو اتخوازم لسر وی هناکی زانیاری بدی بریز حویس زانین ها دەستپێکێ ده بەلکی هەنێکی وەک مەسەلەک کار یەکش هەردوو شەریکی ئان کۆمپانی ئارمێلان ئەز وەک کارمەندێکی هەندرێوێ دەم کار کردە و بەترۆلێژ دەڤەرێن مەژیرێتکن دەڤەرێن دییان دەڤەرێن مصفە لێ هەی بەترۆلێ وەکت بێژێ تکێ بەنزین و تکێ غاز و تکێ نزانم چ بورین جدوری ما چون و دورا هنکی وک آگاهی بهتر سر هنه یک دسپیکا پیاده هات و اف دور الهفکرین اکثر چه بو او الهفکرین بگمان یا سرکه پاراسنا واجیا یعنی پاراسنا واجیا و دورا و اف آبوریه و وگرش دستلات ریانش رژیمه لی روش نکی هات گورتن او روش نه ریوبریه او روش گورت بورین بلکی بترول ریتکرن وامصفا بوری گروپین تندرو داعش او کتن تیده خلکی هر جی کی هر گنده کی بلکی الجیه خوره بارا خوره دورین عربا ده کنت کرن و قط کرن چاوا فیده جیب و سر بنگاه ویجی هنک برنگی بلکی دسپیکی هاتن کارانی یعنی تشوطاندن بكارت اني بو سدمين قال لك نخوشيجي ندري دورين جدا دن ها نخوشين سرطانه نخوشين بنجشيري قال لك نخوشين جدا الهندري وا دوراده چي بود او قط كرداوي بو سدم رين دي جيره ولي ديت ري چبون ري با وكون ناوليت كن تر امد بيجن سهريج اي وقت بيجي بروجانه دربازن کۆمپانیک قاتر جی شکره رژیمی و تێکلی و پەیوەندی وێ برێجیمێرە بەردەوامی بەحرێک ژێ چێ دەرباز بێ دەڤەرێ رێجیمی و ڕادەستی رێجیمی پێ و چێ مسفاتێ رێجیمی هەنە لێدە وەکت بێژێ کاری خۆتکی
لێ ئەف بیر ئان نەفتên deverê de yanê bin kontrola rêveberiya xweser de timamî wek ji berê kar dikin yan na bêguman ne wek ji berê kar dikin ji ber gelek kurt û pêmasî çêbûne gelek bîr sekinîne bîrên neh û kolana wê wek dibêje yan çareserkirina wê zehmet bûne gelek ranga de û Amerîkî jî işkere zelalî dibêje cizayê me ser rejîmê ne ser xelkê Sûrî ne ji ber wê yekê heta niha ev yanî tekîd wek dibêje ne tenê meselê petrol û tiştê pîwîz de gor mumkin teblî ew jî têrê nake yanî tiştê çê jî têrê nake û wek agahî ne tenê çê deverê rejîmê çê deverê opozisyonê jî ev neft çê deverê opozisyonê tê firotin deverê opozisyonê radestî wa jî dibe jê çê wa devera jî ne tenê neft û gaz lê meselê derman meselê xwarinê em meselê wilo Amerîkî şê xwejê nayêne ji ber astangî dibêje me ciza daniye ser rejîma Sûrî me ciza nedaniye ser miletê Sûrî û bêguman nepeydakirina gazê yan kehrebê yan avê yan derman yan xwarinê astangî pêşiya milet de çê dibe ji ber wê yekê Amerîkî va astangiyan nadanin yanî wek astangî lê bi rengekî siyasî şerek tê kar anî şerek tê kar anîn dijî va devera dijî va herêma ev petrol tevlî xelkê Sûrî gaz û petrola Sûrî nezanî ji kur tê ji kur ve çê jî rejîmekî tim tinê bercandiyê xwe de dikart anî ti carî jî xelkê Sûrî feyde jê nedikir em bêjin devera Rojavayê Kurdistan a petrol lê heyî ne tinê Rojavayê Kurdistan het Araba dêra zorê an deverên dî ê lê hebûn bi rastî nexweşî tinê bara xelkê deverê heta meselê kar de jî xelkê herî kêm xelkê deverê û bi taybet Kurd jî xelkê herî kêm bûn ser kar va devera de ew mesele Amerîkî yek rojê baweriyê min de ne îro ne siba û ne duzba jî rêl bernagire ji ber bînê hinek pêwîstiyê xelkê hene vê derbas bibe terzî wê Amerîkî belkî hinek behsatê UN em zanin hinek behsatê Yekîtiya Ewropa demekî nêzik de ne dûr debû meselên em bêjin peydakirina pêwîstiyên herî giring an ê rojane ê xelkê li deverê rejîmê de hebû sînorek heta deverê sînorî de rejîm tevlî wa alîkariyê dibin li bercandiyê xwe de bi kar têne tinê çawa xwe pê zexm bike tinê belkî xelkên wa deverê bin kontrola rejîmê de zelalî dibêjin ji berî demekî nêzik civatek li Berlînê hebû xelk li Şamê hatibûn digo ew sindoqa yan kertona xwarin tê de û tê belakirin bin siha navê UN de tu dibînê leşkerek ê rejîmê yan yek dabitek pilek wî heye tê wê dibe û dê yekî sûkê tê firotin bihayekî bilind tê firotin lê tevlî wilo Amerîkî rêl pêşiya tiştê pêwîstiyê rojane de ne Amerîkiya ne Ewropiya negirtiye sê nayê wa hene sê tişta re dibêjin na dibêjin em cizaya narakin em nabin şerîkê avakirinê yanî avakirina Sûrî hûn zanin sedê zêdeyî şêst bingeha Sûrî hatiye xirakirin ser bingeha şerê wekî dibêje li hundirê Sûrî de çêbû hacetî hinek welatê dewlemendin alîkar bin bi avakirina wê de û taybet vê Ewropî şerîk bin û hinek welatên Ereba jî şerîk bin û ew yanî naway dî ev rengên têkilî yan danûstandinên tekalî û têkiliyê tedbîa bi rejîmê re dibe ji wê re jî dibêjin na dibêje vê çareserkirina siyasî gor biryarên navdewletî birê veherin lê yek rojê jî negotiye na ji mesela pêwîstiyê xelkê ê rojane re û em jî dibêjin wek xelkê partiyên siyasî hêzên siyasî Rojavayê Kurdistan em ê dibêjin distûrek nû vê Sûrî re werê danîn ew distûra neh li hundirê de
بنگهن آبوری آن آبوریا سوری تمامی و برنگکی وکویل تیده هبه تمامی خلق سوری وری بلا کرد لینه ممکنه وکش بره سه دورین ما هبو بلکی جنابتا هر دو ما مستد زانن دوره پاجدمایی هاتن ناف کرن پارێزگا حسچا پارێزگەها دێرازۆرێ پارێزگەها ڕقای و ئەف دەڤەر ئیرۆ سیاسی دەبێت کی دوەکێ خەڵکێک باش دبێژێ ئەف سەڵکا خواردنا سووریە باشە سەڵکا خواردنا سووری و چاوە دەڤەرێ پاژدەمایی هاتن ناس بەڵێ gelek spas birê Sefihat tiştekî divîwarî da bêjî heye keremke بله وك يعني هجا حواس جهاني زمان از هنك كونم دي زيادة بكم يعني ايرو روج چاقي امريكا در باسي اوه بويا در باسي روجلاتي فريت بويا امريكا يعني نا شري داعش يك و ايد ديجي غاز لأوه هيا لروجلاتي فريت هيا يعني چاقا تركيا عفرين داگر کر کری و هنگه امریکا بیدنگ ما جبرکو گاز لعفرين يتناي زيتي زيتوناج امريكا را نامشه فلوما في اجمرا وكيريه و يعني وكيريه سري سدي بينجي غاز در رجيمه عزيزم چپاس اف لگوري وش کدر که اوا و آگاهیا گشتیه و اف لحظاتنك چه بویه نافبرا دولت داگرکر یکل هندری سوریه بتوایی يعني هر کس هندر سوریه دا ایگو عسکری خل هندر سوریه هنه هزین خو لشکری هنه هندر سوریه وانا گی لحظاتنك لحف گیریه و گازه نافبره هف دا بلاف دکن يعني خستا هر کسی کی تیدا هیا یک جیجی ترکیه يعني غازا تركيا دريا كردستان عراق را دقيني تركيا و نظام دريا قاطر جر دقيني هروها او ايران خسته دبي ايدن دبي امريكي جي بفرمي خسته خود بن از نظام کا خستار و بریا خسر چقاس دمینه سری سدی 20 سری سدی 30 او جي خستواجي تيدا هيا فلوما اف يعني برانيه سوريا سرانسري سوريا زانن لهباتنك بوي رنگي هيا ف بس داویه دریوه چند ماها يعني مهکه بی چند ماها بی بری زبستان يعني تاری ببی امریکیا هنک يعني رژیم نهیشتن کو نفطه او بترول ببن سبي هنزانن يعني قانونا قيصر هيا ياكو سانكسيونا سر اوه سر رژیم دمشینه اونها جي اگر قانونا كبتاغون جب سرانسر ببه يعني وري الداوية هنك او يعني تطبيق ببه وهين مسترين آستنگی ورن پیشه چه رژیم دبه و مخابن يعني تشتيك وتفي در كده مديشينه براستي خلقه سيفيل هر دبرا يعني شد بن سيا كنترولر في دستلاتات هندر سوريا دا توایی يعني روشك آبوري پر زحمت خلق دكشينه يعني خلقه ما وعفرينه ايق والشهباية هيرو بمشي يعني مشن دور دكن جبر كل ودر كيجي غاستناي ايقول هندر حلبه هاوجي غاستناي ايقول هندر شامي هاوجي غاستناي ايقول هندر دبرين دنجي غاستناي يعني تاني بلكم يقول بن داغر كريس تركيا دا بلكم هنك يعني بيتري جهندبن هاوجي جبركو تركيا يعني واقطناكي و في مسألة هاني جسبه كده تخازه روی کی خو خوشک خلکی را خیابه و اوه اما يعني غاز لسر ملتي سوريا بلاف دبين نا لسر ام دبين لوردي حربي يعني لوردي شر بلاف دبي سباس
ودولتي داگر کرد. بله گلک سپاس مامۆستا الباقی استنباطê carek din vî mijarî de gotinê xwe bêjî. بله بێگومان چەند دەولە خاڵم بچووک هەنن ez درێژ nakim بێگومان dema rêveberiya Xweser hat durustkirin peyman bû peymana binavbera kesên berpirsê rêveberiya Xweser û rejîma Beşar el-Esed dibe vê nevê tiştên çêbûn peymanên çêbûn û mesela petrolê yani yek sereke bû انه اري هوني اداره به هرمي بكن هوني ببن برسي به هرمي لبلي او بترول الجموه وقنمي حتى الجموه جي دي بحرمه وما بي بار نهيلن اف بيمان هبو بردوام بو حتى دمكي بيشتي بوارم 2016 حفدا هنك دلماني كتنا برا ريجيمي دي وريبريا خسر ويچاخه ريبريا خسر دوزا براكر لريجيمي بپرا فروتي بترول بپرا فروتي دي ساجي ام دبينن يعني وقو خشكا صبيحة قوت لقل قوانا نمريه ريجيم يرو إدارة دولتك كيدك تبي نبي يعني برانيا يرو عرض وملت بندستيوي دي بترول جا لازم حرتم وقو اندزانن بريد ماكي ايران غاز جو بترول جي جير بقميا شاندن هرماوي منطقاوي ليه بلي دیسا حدو هوالا اما جکر به مثلا کسین شخص سیاسیا گن بیجن چه قاطر چی به چه روس بن روس بخوا ایرول قامش لونن کارج ریبریا خسر بیجه پترولا گلجم تهید کار بشین جرجی میره وکیده ایرانی ایرولو پره به پره خوا کار بیجه گلک ملت سوری کرین به پره حتی پره کار به ریبریا خسر بیجه پترول بشین جرجی میره دریامده ام وک مسئله کسین سفید ام وی پترول کرد امریکا چاپگرتینه که دیگه و که حواس گفت جبو ملت خودی ببی یعنی ملت اف ساکشونه گو دانین سر رژیمه یعنی عقوبات انجی و جزل سر رژیم بخویه نلسر ملته مجبر بی هاوی دوی ملت خودی ببی رو چله صار زبستانه دوی انسان خوار را خوچه که همیجی محتاجی غازه و پترولینه فجبر بی هاوی اف مسئله بيقولوا بردوامه و پترولا قامشلو اگه بیجن یا هریم جزیره رببریا خسر دده رژیمه دبه گونه 50% بکاره بلکه جانا زیاده تر به جانا کمتر بله بله گلک سپاس ام در باز خاله خوی پنجاد بن اگه حوالا مل ور بیا من یکسر جوی بپرسیاج برکو بخوا عفرینیه و حضاهات با کان ناخیه دیساکت نوروز خصوصات بینه فرقلانی تمام ها بله امی ورن خاله خوی پنجا گریدای به رحمتی پارزر لقمان حنان گریدای بویوا ام دزانه که سالا بوری یا جمعه بوری بیستوی دا وی گرتن و بیستو دیوی دا جی جنازه وی تسلیم مالبات دا وی کرن و هر کس به آواکی سربلندی بحثا وی و کاری که او کربو به سربلندی و بحثا جسراتا و بحثا کاری وی او کرن لمخابن يعني ام دريج بحثا عفريني ناكب كن هذا حالي دا ياجي تشنينه لمخابن بقاسك وبعثا ويتكرن ميرخازياوي نجتماع پروریاوی نترسیاوی او آلیکاریاوی کج خلقیرا کو بعثاوی تکرن پشتی کو هاتا قتل کرن نه خلق ما روجاوای کردستانی و خلق دنجی بلکه قطوی ناز ناکن وقت پیویست لی خودی در نکتن نه لأوروپا و نه جی لدرندن لپارچین دنجی کردستانی جی بلکه امانها بچن باکوری کردستانی بلکه کس ناویجی نظام با کس به نظام بجی باشور چوانا یا جی روجلات دیساوسا لی حتی ها با آواکی پیویست نه مافی مروبا دنیای و نه جی خلقی مبخوا لی او خودی در نکتن و جناب تجی زانم خلق عفرینه و جنیزیک و بلکه اوی ناز دکه اتخوازم جتاب پرسم هلوستا مافی مروفای دنیای سازین مافی مروفای دنیای و هر وها هلوستان پارتی و رخصتن می کردستانی تایبت روجاوای کردستانه لهم بر بیا
سعد نرخيني سپاس هیجا بری از ببیم بحثا سازین مروی بکم از ببیم بری هر تشتی سرساقی مرباط آوی دکم و ایشک مزن بی جوا راجی و جعفرینی رو توایی راجی لیباله پرسگریکا بن بیکرنا ما فهم مروفا لهندر عفرینه پرسگریک سیاسیه بالدرجة یکی تجاری بن بیکرن لهندر عفرینه نای کرن جبو برجواندی جدوری سیاستی و جدوری گوهرتنا دموگرافیک هوا پاشیا سیناریوی که گرین ام جیرو ببین گور گرینگور بله گرین گوری ترکیه وقت چاقا در باسی عفرینه بیونه 2018 حیانی روی ایرو یک برجواندی خو سرکه هیا گوهرتنا دموگرافیک یا عفرینی یا چما عفرین کرده اف یکمین و دویمین و داوی برجواندی ترکیه لعفرینی سبی ویجی ترکیه و ریخستنه تندروگی در باسی عفرینی کرن و سره و بردا و گو چه دکن بکن اف يعني ايوايا يعني وقتو هن دكجن هن ديلن هن شدكن بكن سبي كخلكي ما ودهندر عفرين دمائي ويشان حزاري ما وبزوري يعني هنك هزي خو ونا هزي قام ببين يا تشاك ورف نا هزي پر شخصي گهیشتن هف خلقا دهندر عفرین دا بمینه بکوکه خو گریدای بی اف شرعی گتی کرن خلق تی اشکنجه کرن دهندر حبسا دا و تی کشتن دبن اشکنجه دا اف یک کاره گتی کرن جبو و خلقا هین و هین کم ببی و قص ببی و در کبش عفرینی امی ورن هگر ام کورانی بپرسن فپرس سیاسیه پرس نتنه مافی مروفای بله مافی ریخستن مافی مروفا هم يعني بفرميل بربي مثلا نايتك وياك دسكنه لتشتيق هند بيسن هيرو بلكم رحمتي لقمان يعني بدندا بس روجانا بن بيكرن هيا روجانا يعني هما بري بيب دروسي روام بيست عائلان بالتمامي دي وباب وكشكي بالزاروك ايجو عمري خود دها وايجو عمري خود 16 تنگرتن بسوج بسبب تاني خلق زانه چما تكرده تيوري گرتن بيجي وري محاسبة كرن يعني امورن وگرن 2018 يكمين شهيد دبن اشکنجه دا هات کشتن اندامه انجمن اجتماعی کردی بی اندام بی اوجی به محاسبه کرن حیار و روکه هیرو مایی و از نظرم چما انجمن حیار روکه هیرو اندام ده ائتلاف دا و بناو اندامه ائتلاف گرینگک و تیزانین او سرکشیه و او ریخستنه ده اشکنجه دکن و ریخستنه لشکری و ریخستنه تندراو او بناو وقت ناسین سرکشیه دکن حتی رو که هرو کس خودی لطو محاسبه کرن جزا کرن نهاتی در کردن لعزه وگرم ببین لسرانسری سوریه هرو کارک تی کرن و تی گوتن و امجی وک عفرینی ام تجاری بیدنگ ناس کنن لبنده و اشکنجه کرنا لبنده و بنده کرنا لبنده و کاری چوت و کاری گل همبر ملتی ما و سویل و به
چک و بی رف و بی سویج تیکرن ام تجاری بیدنگ ناس کنن نه معنا خو وقتی ام دبین ام بیدنگ ناس کنن ام وک هنک دبین یعنی جی غیری کاری که آشتیانه ام ناکن هذا گرک وره یعنی نشان کردن لو ماجی ام دبین حتی رو که هیرو عفرینی بي دي وبي ما باغمان هاجر هنك هند بين انه ديو بابن مو كردستاني هبين هاجر ديو بابن عفرينية وكردستاني هبنا ويبشتري عفرينية بكرانا حتى كهرو وهبجي كل كودر بكدر دزكي حر عفريني كده هيا ونزكية حر عفريني كده اللي حر عفريني كي فاكن ويببرسي ج كردات هوايا إببي وشكر ج عفريني رو وعفريني بالتاني هيشتن وعفريني سوي هيشتن تفيجي هنكس وبقارنو بفتلن ببين امنو نرتيه كردادكن ما عفريني نا كردنا ما چنا عفريني ما عفريني تين اشكنجا كرن بوچه بو كردايتي وا حتى روكي هيرو از دبينم تو سبب تنانا يعني كاس كونه به خجبه سوجي بشو سوج بري هر تشتي ايه تركيا وقت دولتك داغر كار ايه دو ديه و ريخستنين تندراو ايه سيسيه وباشي سياسي قلت بي اثر كشيه في ريخستن نادكم كاني نبيدن مانا حتى رو كيرو ام شورا بخو بكانن هيجا يعني هيرو بوتن ام كي لجناك تشي بكن جبري بي 2 سالا جبري بي 3 سالا ناولي كرن از اشتر بودن بلا يان عبد الباقي يان حواس اشترى باقرني كردي لجنة رد المظالم افجي لجنة للدج الظالمية لجنة للدجي ظالمية هجرت فقري شما ناغوانا ليكرن ناخازن محكماك مودرن لجوري ما فين مروفا جي خبقري اف رد المظالم وانا باجي اخوانزمي هاتيه شبركو عفرين بالتوائي تي اخوان كرن تي عرب كرن بس بالتمامي تي تركمان كرن إيرو أب برجوين دين تركوان دفرمو ريخستنيق خود بينن بربرسيار ايش بكن سپاس بله گلک سپاس وقتی ماجی همه تمام دم دیسه هاتن داویه برز هواس السيرفي مجاريت كاريت تشتك بيجي والله يعني قليه مجي هي ايرز دار صبيحه هي لهمبر في زلامي او قص هركز بس نوي دم بس عفرين كان عفرين اما بيجي حمي برنامج مدى برسكنا لسر عفرينيه اللي بتايبت ايفي جاميري كو بيشكنجه او قص مرخاز او قص نشتمان پرور اللي تدرى كي مثلا لفر نيفي كرد ما روجافا لفر عفرينين اواناج دنگ نكرن لفر ورخصني ما سياسي تشتك نكرن اساس مثلا لويه درد من لويه بله سپاس شخوا سرساغی جمال واتاویره بگومان از دبیجم خالک باش خواصه بی حاجیانی زمان پرس سیاسیه يعني بوير العفرينة تشيد بين دسبيكا ويدا داغر كريه حتى إيرو تكليك سياسي بيرد تكرن سر أساسي تشاوى أف دفر ولي فالكرن دفري نميني تدري دفري ده تبلي براستي دسبيكا ده بلكي خلقك إيه عفرينة ميرانيك هومزن إيه أوقاس إيه شوزار وزحمتي تحمل كرب هبونا خوي السلمال ملكن خوا وآستانجين حتى روجانا إيرو روجانات تي بيشكوا از نمونكي بلكي هناكي خواصة ام برز ام دريجنا كنت دقيقة مايا ام تكارم نكارن زيادة خبر تمام ام تخواست خواصة بيحا بيجم من تخواست راستي از بيجم لنولو ريخسنين سياسي ام بيجن انجمان اجتماعي كردي بشك سياسية بارتي سياسية از وخواصة بيحا باش تزاني واقاهي جمهنا هناك تشت هنا كاري رخصني جواكا سوين لي سياسي تكلية تايم ناف دولتينا يو ان الجمعية عمومي أمم متحدة نيويورك رابورت سر مسألة
آستانگی عفرین دبن هات نکرد یکیتیا اوروپا دا جوات هات نکرن و هات ندان وزارات الدربية حمو ولاطة عرب أوروبي غرب أمريكي روس وحتى تركيجي وك رابورت وك دبيجي وتيكدي ودانستاندنا هات نكرن تشتيد بن وك هيزكي سياسي تتكاري فضح بكي وداخواز بكي اف ولاتي الهندري ويدا تشاواني وك دبيجي آريكار بيفا مسألة كيم بكي ليه ايد بن وباوريم ده ام مسألة چارەسەر نابێ مثلا نهام بحث عفرینێت سەرێکانی هون زانن ژمار يعني سه و تشتە کەس خەلکێ کورد مانە هەندرێ عفرینی سەرێکانیên ژمار ها خەلکێ دی هەموو پەنابەر بوونە سەدەمێن بویەرێن سیاسی هاتن کارئانین بعفرینێ دەبوو سەدەم سەرێکانی خەلکێ وێ نەدوێران بمینن جیە خوا بمینن سەر ماڵ و ملکی و ئێ چۆژی هات گرتن و جزا و ئەتەوات و نزانم چێ ئەستەبلی دوم عین ڕاستە وەک خوا سەبیحا گوتی ئەو کۆمیتە هات ئاواکردن و ناو لێ هات لێکردن وێ چاوانێ مافێ خەلکێ لێ ڤەگەرینەیان تعدایی و زۆریال سەر خەلکێ بووی لێ ڤەگەرین ئەو خوا باوەریم دە بن دەختێکی دەهات بن فشارێکی دەهات فشارێک ناودەوڵەتی چێبوو فشارێک سیاسی سپاس شوارە ڕێخستنێن جڤاکا سڤیل وی مجارێ دەکار بکەن ئەنجومانە نیشتیمانی کوردی بدەختاوەی سیاسی هشت اعتیرافێکی بکەن وەڵا ئاستەنگی هەنە دەست تاڵانکردن هەنە وێرانکردن هەنە گرتن هەنە ئەو خوا اعتیرافێک بوو باوەریم دە ئاستی خۆی سیاسیدا اعتیرافێک بوو ئەم بەردەوامن ئێمە دەستپێکێدا پێنج تشت مەرادەستکردنە و هەم بەردەوامن تێکلی و دانوستاندنێ خۆدە یەک دوێ ئەف گروپێ چەکدا ئەمینن هەندرێ عفرینێدا نە عفرینێ و نە سەرێکانی و نە ت باژارا و ت زەحمە نەبە کورد کە دەقیمە نەما ئەز بەس تشتێ مەداخوازکردنە و خوا سەبیحا باش زانێ ژبەر هەنێکی لەسەر مەسەلە ئاد دوێ ڕێڤەدان پێشیا خەلکێ عفرینێ و خەلکێ دەڤەرێن کوردی تمامی بن چاودێریک ناودەوڵەتیدا ڤەگەرن سەر ماڵ و ملکێ خۆ سێ کۆمیتەک بن چاودێریک ناودەوڵەتیدا ماڵ و ملکێ خەلکێ لێ ڤەگەرین خوسارە و تعب و ئاستانگیە خەلکێ ئاسارێ عفرینێ تشتێن دیرۆکی ئێ عفرینێ و ئێوا دەڤەرا بکەوێ بن چاودێریا یوئندە وەک ڕێخستن هەلبژارتنێک چێبێ خەلکێ وێ دەڤەرێ ڕێڤەبریا خۆ بکێ و هێزێک بۆلیسی شرتە چێبێ ئەو وێ دەڤەرێ پاراستنا سڤیلیا وەکت بێژێ کارێ سڤیلی لێ بکێ هێ ئەم بەردەوامن تێدا لێ ئەم شکەرە زەلال بێژن سیاسەتەکە ترکیە وەک وڵاتێکی هەندرێ وا دەڤەرادە ئارت تێکردن گوهرتنا دیمۆغرافیا وا دەڤەرادە و بزەلالی بشکەرە نەڤەشار بەڵێ gelekî spas mamosta Elbaqî wext nema wek hergav em ê xala xwe dawiyê bêlin bernamekî taybetî li ser wî çêkin bername pêşiya me bes li ser wî em bernamekî çêkin ez dibêjim hûn her du jî xêr hatin gelek spas mala we ava hêvî dikim ku em carê din jî bi hev re hev bibînin baş bû ku me hev nas kir deqa me jî ana xilas dibe ez ê bêjim bi xatirê we û her hebin û spas ji bo bîneran jî ku eva bû 2 saet bi me re ne û hevalê me pişt perdê jî ku wek re jî bi me re kar dikin mala wan jî ava îdare dikin mamosta Elbaqî bi xatirê te jî baş spas gelekî ji bo hev bibînin û ez ê sefer bikim di rojûn de ez ê sefer bikim ka kengê hestim ez ê ji te re bêjim de başe mala we ava berê bînerên Çarpel Medya û Peyv TV îro jî em hatin dawiya vê xelekî em hêvî dikin ku me bikaribe tiştekî dabe û mala we ava bi pirsê we û ew kê we jî spas mala we ava çok baş ببینید